بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئۇزۇن يىللاردىن بۇيان مىللىتىمىزگە ئالاقىدار ھەر خىل ساھەلەردە شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، مەيلى ئۇ جەمئىيەت تەشكىلاتلار بولسۇن ياكى ھەر خىل ئىلىم ساھەلىرىدىكى كىشىلەر بولسۇن، تەكلىپ قىلىپ، ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. ئېلانىمىزدا بىز ئالدىنقى كۈنى ئېلان بەرگەندەك، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ماۋزۇسى ئامېرىكىدىكى سايلام ۋە شەرقىي تۈركىستان دەۋاسى ھەققىدە قىممەتلىك ئىككى مېھمىنىم بار بۈگۈن. ئامېرىكىدىن كەلگەن ھۆرمەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش تەپتىشى ھۆرمەتلىك ئابدۇلھېكىم ئىدرىس ئەپەندىم، شۇنداقلا روشەن ئابباس خانىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ھەر ئىككىيلەننىڭكى زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدىدا ھەر ئىككىڭلارغا. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. پۇرسەتنى بەرگىنىڭلار ئۈچۈن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ، يۇتۇب، فېيسبۇك ئارقىلىق. پروگرامما جەريانىدا تېمىمىزغا ئالاقىدار ھەر قانداق سوئال، پىكرىڭلار بولسا، يوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. خوش، ئۇنداق بولسا پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ئالدى بىلەن، ئەلۋەتتە، روشەن ئابباس خانىمنى، ئايالىڭىزنى نۇرغۇن خەلقئارالىق نېمىلەردە بولسۇن، ئاخباراتلاردا بولسۇن، ئۇزۇن يىللاردىن بۇيان ئالدىنقى سەپتە بولۇۋاتقاندىن كېيىن خەلقىمىز تونۇيدۇ، تونۇشتۇرۇشقا ھاجەت يوق دەپ قارايمەن. سىز سەپنىڭ ئارقىسىدا خىزمەت قىلىۋاتقان، جاپالىق خىزمەتلەرنى قىلىۋاتقان بىر شەخس. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ھەم ئىستىقلالدا تۇنجى قېتىم ئېكرانىمىزدا مېھمىنىمىز بولۇپ ئولتۇرۇپسىز. ئابدۇلھېكىم ئىدرىس كىم؟ بۇنى بىر ئۆزىڭىز بىر قىسقىچە تونۇشتۇرۇش بىلەن باشلىساق. ئەسسالامۇ ئەلەيكۇم. باشتا ماڭا بۇ پۇرسەتنى بەرگىنىڭىز ئۈچۈن ناھايىتى خۇرسەنتمەن. ئىستىقلال تېلېۋىزور قانىلىغا رەھمىتىمنى بىلدۈرىمەن. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە، بولۇپمۇ مۇھاجىرەتتىكى قىينىلىۋاتقان، كۆڭلى پەرىشان، دېپرېسسىيە ئىچىدە ياشاۋاتقان خەلقىمگە چىن يۈرەكتىن سالاملايمەن. ۋە مەن بىلەن بىرگە خوتەندە مەدرىسىلەردە ئوقۇغان، مىسىردا ئوقۇغان ۋە باشقا يەر، گېرمانىيەدە ئوقۇغان سەپداشلىرىمنىڭ كۆپ قىسمى ئىستانبۇلدا. بەزەنلىرى بىلەن كۆرۈشەلىدىم، بەزەنلىرى بىلەن كۆرۈشەلمىدىم. ئۇلارغا چىن سالامىمنى، سەۋگىمنى، ھۆرمىتىمنى ھەممىسىگە تەقدىم قىلىمەن. مەن ئابلىكىم ئىدرىس، 1986-يىلى يۇرتىمىز شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھەر لاسكۈي بازىرىدا تۇغۇلۇپتىكەنمەن. تۇغۇلۇپ، باشلانغۇچ مەكتەپنى تۈگەتكەندىن كېيىن، ئاتا-ئانام مېنى لاسكۈيدىن شەھەرگە دىنىي مەكتەپتە ئوقۇشقا بەرگەن. باشتا مەرھۇم ئۇستازىمىز ئابلەتخان مەخسۇمنىڭكى قولىدا ئوقۇدۇم. ئۇستازىمىز ھەج تۈپەيلى چەت ئەلگە چىقىش بىر سەپىرى بولدى. ئۇ دەۋردە مەرھۇم ئۇستازىمىز مەمەتئېلى ئېلىياخۇن خەلپىتىمدە ئوقۇدۇم. جۈملىدىن ھازىرقى بىزنىڭكى مۇشۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقان ئۇستازلىرىمىزدىن سىراجىدىن ئەزىزى بولسۇن، ئابدۇللا ئۇچقۇن بولسۇن ۋە شۇنىڭغا ئوخشاش قېرىنداشلىرىمىز بار. ئۇلار بىرىنچى قاتار پۈتتۈرگەنلەر. بىز ئىككىنچى قاتاردىكىلەر. مەن بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ يەنە مېنىڭكى قەدىرلىك دوستۇم ۋە سەپدىشىم ئىدرىسخاننى ئەسلەيمەن. بىز بىرگە ئوقۇغان، بىرگە دىنىي مەكتەپتە ئوقۇغان ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستان تارىخى، ئۆلكە تارىخى، ئىلى دولقۇنلىرى دېگەندەك كىتابلارنى كېچىلىرى ئوقۇپ، ۋەتەن، مىللەت، دىنىمىزنىڭكى ھەققىدە بۇلاردىن جىق پاراڭلاشقان ئىدۇق. جۈملىدىن مەن 86-يىلى يەنە ئۇستازىمىز مەمتىلى خەلپىتىمنىڭكى بىر 12 باينىڭكى چەت ئەلگە چىقىدىغان ۋىزا نېمىسىگە ئىسمىمىزنى قېتىپ قويۇپتىكەن، بىر ئىككى تالىپنىڭ. شۇ قاتارىدا تۈركىيەگە چىقتىم. تۈركىيەدىن سەئۇدى ئەرەبىستانغا باردىم ۋە 86-يىلى مىسىرغا بېرىپ ئەزھەردە ئوقۇدۇم. 1990غىچە. 1990-يىلى مىسىردىن بىز بىر قانچە پاكىستاندا ۋە مىسىردا ئوقۇغان قېرىنداشلار شۇ دەۋردە بىرلىشىپ، غەربكە سەپەر دەيدىغان بىزنىڭ بىر ھېكايىمىز بار. شۇنىڭ بىلەن گېرمانىيەگە باردىم ۋە گېرمانىيەدە 19 يىلدەك تۇردۇم. گېرمانىيەدىمۇ ئىقتىساد سانائەت كەسپىنى ئوقۇدۇم. 1990دىن تارتىپ بۇ شەرقىي تۈركىستان تەشكىلات ئىشلىرى بىلەن مەشغۇل بولدۇق. ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنى ميۇنخنىڭكى قۇرۇشىغا قېتىلدۇق. 1986-يىلى دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنى ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا، ئۆمەر قانات ئەپەندىملەر بىلەن بىللە قۇردۇق. ئۇنىڭدا خىزمەت قىلىپ، 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇردۇق. بۇ تەشكىلاتلاردا ياشلار قۇرۇلتىيىدا ئىجرائىيىتىنىڭ رەئىسى بولدۇم. كۆپىنچە ۋاقىتلاردا مالىيە ئىشلىرىغا مەسئۇل بولدۇم، مۇھاجىر ئىشلىرىغا مەسئۇل بولدۇم، ئىجرائىيىتىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولدۇم. ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەپتىشلىك خىزمىتىنى ئەپ كېتىپ بارىمەن. خوش، خوش. بىزگە ئۇستازىمىز مەمەتئېلى خەلپىتىمنىڭكى ئۆگەتكەن بىر پەلسەپىسى بارتى. ئىش بولسۇن. يەنى بىز ھېچ بىر قاچان، نېمە دەيمىز، سەھنىنىڭ ئالدىغا بەك يۈگۈرمىدۇق. داۋاملىق ئاللا رىزاسى ئۈچۈن سەھنىنىڭ كەينىدە تۇرۇپ، دىنىمىزغا، مىللىتىمىزگە خىزمەت قىلىشقا تىرىشتۇق. بىزنىڭ ئۇستازلىرىمىز شۇ خوتەندىكى مەدرىسىلەردە ۋاقتىدا، نېمە دەيمىز، كىچىك بىر ئۆيدە 30-40 بالا ھەم ئوقۇيتتۇق، ھەم ياتاتتۇق، ھەم دەرس ئالاتتۇق. بىز ئاشۇ ئۆيلەردە ئولتۇرۇپ، دۇنيا ۋەزىيىتىنى ئۆگەنگەنتۇق. خوش. سىياسەتنى ئۆگەنگەنتۇق. مىللەتكە، دىنىمىزغا، مىللىتىمىزگە قانداق خىزمەت قىلىشلارنى ئۆگەنگەنتۇق. بۇ زالىم خىتاي ھاكىمىيىتىنىڭ بۈگۈنكى خەلقىمىزگە قىلىۋاتقان زۇلۇملىرىنى شۇ ئۇستازلىرىمىز، بۇلار چوقۇم مۇشۇنداق قىلىدۇ دېگەننى بىزنىڭ مېڭىمىزگە قۇيۇۋەتكەن. ئاللاغا شۈكرى، شۇ كۈندىن بۇ كۈنگە قەدەر قولىمىزدىن كېلىشىچە دىنىمىزغا، مىللىتىمىزگە، تەشكىلاتىمىزغا خىزمەت قىلىشقا تىرىشتۇق. خوش. مېنىڭ قىسقىچە تەرجىمىھالىم بۇ. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، بىر قانچە مىنۇتتا ئىنسان ھاياتىدىكى مۇھىم نۇقتىلارنى ئاڭلىتىپ بولۇش ئەلۋەتتە تەس. لېكىن ناھايىتى يىغىنچاقلاپ ئاڭلىتىپ بەردىڭىز. خوش، ئۇنداق بولسا قۇرۇلتاي مەسىلىسىگە ھېلى بىردەم تۇرۇپ كېلەي. روشەن ئابباس خانىم، ئەمدى سىزمۇ ئىستىقلالدا تۇنجى قېتىم سۆھبەت ئۆتكۈزۈپ ئولتۇراپتۇق. سىزنى ئەلۋەتتە ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى قۇرۇلۇشتىن بۇرۇن، قۇرۇلتايدا بولسۇن ياكى ئۇ بولمىغاندا، بەلكىم ئېسىمدە قېلىشىچە گۇئانتانامو مەسىلىسى بىلەن بەكرەك كۆزگە كۆرۈندىڭىز مېدىيالاردا. مېنىڭ ئېسىمدە قېلىشىچە. ئاخىرقى يىللاردا ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى بىراز ئالدىنقى پىلانغا چىقىشقا باشلىدى. شۇڭا مۇشۇ يەردىن باشلاپلا كىرسەم دەپ ئويلاۋاتىمەن. 2017-يىلى قۇرۇلدى، شۇنداققۇ؟ بۇ تەشكىلاتنىڭكى قۇرۇلۇش سەۋەبى ۋە خىزمەت دائىرىسى ھەققىدە بىر چۈشەنچە بىلەن باشلىساق. رەھمەت، ئابدۇللا ئىنىم. دېگىنىڭىزگە ئوخشاش، بىز ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنى 2017-يىلنىڭ ئاخىرىدا قۇرغان. خوش. 2017-يىل 9-ئايدا. بۇنى قۇرۇشىمىزنىڭكى سەۋەبى ئەينى ۋاقتىدا 2014-يىلدىن باشلاپ ۋەتىنىمىزنىڭكى، شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى ناچارلىشىشقا قاراپ ماڭدى. ئاناندىن كېيىن 2016-يىلى يازدىن تارتىپ تېخىمۇ ھەر تۈرلۈك خەۋەرلەر كەلگىلى تۇردى ۋەتەندىن. 2017-يىلى 4-ئايغا كەلگەن ۋاقتىدا لاگېرلار مەسىلىسى، يەنى 1 مىليوندىن ئارتۇق قېرىنداشلىرىمىز جازا لاگېرلىرىدا دېگەن مەسىلە بىز ھەممىمىز بىلىدىغان بىر ئادەتتىكى بىر ئۇچۇرغا ئايلاندى. ھەتتا لاگېرلارنىڭ ئىچىدىكى شۇ دەسلەپتە بىزنىڭ قۇلىقىمىزغا كەلگەن ئاشۇ دەھشەت ئەھۋاللار، مانا ھازىر شاھىتلار چىقىپ شۇلارنى سۆزلەۋاتىدۇ. شۇ ۋاقتىدا بۇ نەرسىلەرنى ئاڭلىدۇق، بىراق غەرب مەتبۇئاتلىرىغا بۇلارنى ئەچىقالمىدۇق. كۆپ ھاللاردا ئەمدى بىزنىڭ تەشكىلاتلىرىمىز ھەر يەرلەردە خىزمەت قىلىۋاتىدۇ. بىز مانا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېنىدا داۋاملىق بىر سەپتە بىللە بولۇپ كەلدۇق. ئاناندىن كېيىن رەئىسىمىز دولقۇن ئەيسا مېنىڭ ئالىي مەكتەپتىن مەكتەپدىشىم. شۇ زاماندىن تارتىپ بىز بىرلىكتە نامايىشلارنى بىرگە ئورۇنلاشتۇرغان، تەشكىلات قۇرغان ۋاقتىدا مەن شۇ تەشكىلاتنىڭكى مۇئاۋىن رەئىسىتىم. شۇڭا ئەمدى داۋاملىق بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېنىدا بولۇپ كەلدۇق. ئەمدى ئويلىغىنىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر ناھايىتى چوڭ بىر قۇرۇلما. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن بىر ئەمدى سىياسىي جەھەتتىن مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتلىرىدا بولسۇن، مەيلى ياۋروپا پارلامېنتلىرىدا بولسۇن، مەيلى ئامېرىكانىڭ سىياسىيونلار بولسۇن، بۇ ناھايىتى ئەمدى ۋەزىپىسىنى ياخشى ئېلىپ مېڭىۋاتقان بىر چوڭ قۇرۇلما. ئەمدى بىز ئويلىدۇقكى، ئۇيغۇر ھەرىكىتى دەپ ئەمدى بىر ھېلىقى ئادەتتىكى ئىسىم بىلەن بىر، مانا ئىنگلىزچىدىكى ئاتالمىسى ئەمدى بۇ تېخىمۇ ياخشى نېمە قىلىدۇ؟ Campaign for Uyghurs. بۇ بىر ئەمدى كەمپەين، بىر قاتتىق بىر ئىش بولغان ۋاقتىدا ھەممىمىز بىلىمىز، بىر كامپانىيە باشلايمىز. ھەم شۇنىڭغا ئوخشاش Campaign for Uyghurs دېگەننى شۇ ۋاقىتنىڭكى ئېھتىياجى بىلەن شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ماسلاشقان، پۈتۈن يەرلىك تەشكىلاتلارغا ماسلاشقان ھالدا، پۈتۈن داۋا سېپىدىكى ئاكتىپلىرىمىزغا ھەمدەمدە بولۇپ، بىرلىكتە، بىر سەپتە تۇرۇپ، ۋەتەن مىللەتنىڭ ئىشىنى تېخىمۇ بىر ھېلىقى ئاساسىي قاتلاملارغا يۈزلەنگەن ھالدا يەرلىك خەلق، يەرلىك تەشكىلاتلار بىلەن ھەر دۆلەتلەرنىڭ يەرلىك سىياسىيونلىرىنىڭ ئىچىگە ئەمدى بۇ ھېلىقى ئىنسانىي بىر نۇقتىدىن چىقىرىپ تۇرۇپ، شۇ داۋالىرىمىزنى تېخىمۇ يۈكسەلدۈرەيلى دېگەن بىر ئۈمىد بىلەن قۇردۇق ھەم ھازىرقى خىزمەت دائىرىمىزمۇ شۇ بويىچە كېتىپ بارىمىز. خوش. كۆپ رەھمەت. ئەمدى ئابدۇلھېكىم، ئابدۇلھېكىم دېسەملا تېخىمۇ بەك ياخشى بولغاندا. قانداق ئېغىزلىرىغا كەلسە. ئابدۇلھېكىم ئىدرىس. قۇرۇلتاينىڭكى تەپتىش ئورگىنىنىڭكى باش تەپتىشلىك ۋەزىپىسىنى ئۆتەۋاتىسىز. بۇ ئورگاننىڭمۇ خىزمەتلىرى ھەققىدە بىراز سىز بېشى بولغاندىن كېيىن بىر ئاڭلاپ باقساق. خوش، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلغاندىن ياكى دۇنيا ئۇيغۇر ياشلىرى 1996-يىلى قۇرۇلغاندىن بېرى بىز بۇ تەشكىلاتنى خەلقئارا قانۇنشۇناسلارنىڭ، تەشكىلات مۇتەخەسسىسلىرىنىڭ پىكرىگە ئاساسەن، بىر ماڭىدىغان مۇستەھكەم بىر مۇئەسسەسە ھالىتىدە قۇرۇپ چىقىشنى ئويلىغان ئىدۇق. خوش. بىلگىنىڭىزدەك، نۇرغۇن دۆلەتلەردە ھوقۇقلار ئۈچكە بۆلۈنىدۇ. ئىجرا قىلىش، قانۇن چىقىرىش ۋە ئەدلىيە. ئەمدى بىز بۇ ھۆكۈمىتىمىز، دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن، بۇ تەشكىلاتلاردا بىر تەپتىش ھەيئىتىنىڭكى مەۋجۇت بولۇشى ئىنتايىن مۇھىم ئىكەن. تەپتىش ھەيئىتى قانداق بولسا تەشكىلاتنىڭكى نىزامنامىلىرىغا ئاساسەن، تەشكىلات رەھبەرلىرىنىڭكى شۇ تەشكىلاتنىڭكى مىسسىيونىنى، رىسالىتىسىنى توغرا ئەپ بېرىۋاتامدۇ، بارمايۋاتامدۇ؟ قۇرۇلتاي رەھبەرلىرى نىزامنامىغا ئۇيغۇن مىللىي مەنپەئەتىمىزنى بىرىنچى ئورۇندا قويغان ئاساستا ئىش قىلامدۇ، قىلمامدۇ؟ قۇرۇلتاي رەھبەرلىرى پۈتۈن مىللىتىمىزنى بىرلەشتۈرگۈچى ئۇسلۇبتا خىزمەت ئەپ بېرىۋاتامدۇ ياكى جېدەل ماجىرانىڭ ئىچىدىمۇ؟ خوش. ئۇنىڭدىن كېيىن، بىلىسىز، بۇ قۇرۇلتاي ھەر قانداق تەشكىلاتتا ئىقتىسادىي مەسىلىلەر بولىدۇ. ئىقتىسادىي مەسىلە بولغان يەردە، ئەلۋەتتە، پۇل تۇتقان كىشىگە ئىشىنىمىز، ئەمما كونترول قىلىش ئۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى باش تەپتىشلىك يەنە بىر ۋەزىپىسى قۇرۇلتايغا كەلگەن، كەتكەن كىرىم چىقىم ۋە بۇ كىرىم چىقىملارنىڭكى ئىسراپ بولدىمۇ، بولمىدىمۇ، توغرا يەرگە خەجلەندىمۇ، خەجلەنمىدىمۇ، بۇلارنى تەكشۈرۈش بىزنىڭكى ۋەزىپىمىز. مەن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەزىپىسىنى 2017-يىلىدىكى قۇرۇلتايدا تاپشۇرۇپ ئالدىم. ئۇ قۇرۇلتاينىڭ ئالدىدا، بەلكى پۈتۈن يۇرتداشلىرىمىزغا مەلۇم، بىراز ھاۋا ياخشى ئەمەس ئىدى. ئېگىز پەسچىلىك جىق ئىدى. بىز ئالغاندىن كېيىن، بىز بۇ قۇرۇلتايدىكى ئالغان ۋەزىپىمىزنى تولۇق ئىجرا قىلىشقا تىرىشتۇق. قۇرۇلتاي رەھبەرلىرى ھېچبىر قاچان ئۆزئارا جېدەل ماجىراغا كىرمىدۇق. مەيلى قۇرۇلتاي ئىچىدىكىلەر بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىلەن بولسۇن، مەيلى ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق جامائەت ئەربابلىرى بىلەن بولسۇن، نۇرغۇن قۇرۇلتاي ھېلىقى ھۇجۇمغا ئۇچرىدى. قۇرۇلتايغا ھەر خىل پىكىرلەرنى بەرگەن بولدى. بىز ئۇ پىكىرلەرنىڭكىدىن پايدىلاندۇق. ئەگەر ئۆزىمىزگە قارىدۇق، خاتالىق يەر بولغان بولسا تۈزەتتۇق. ئەگەر بىزدە بولمىغان نەرسە بولغان بولسا، بىزدىن ئۆتەپ كەتتى ئۇچۇ. بىزنىڭ نە كۆڭلىمىزنى ئاغرىتتى، نە يۈزىمىزنى ئاغرىتتى. ئەمما ھەر كەلگەن تەنقىدنى بىز جىددىيغا ئالدۇق. مانا بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ھەممىمىز بىلگىنىمىزدەك، خەلقئارادا سىياسىي سەھنىدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىدا، ئاۋروپا پارلامېنتىدا، ئامېرىكا كونگرېسسىدە، كانادا، ئاۋسترالىيە، ياپونىيە، يەنە نۇرغۇن دۆلەتلەردە بىر دۆلەت دىپلوماتلىرىدەك ياكى دۆلەت رەھبەرلىرىدەك پائالىيەت ئېلىپ بېرىشقا مەجبۇرمىز. بولۇپمۇ يېقىنقى بۇ بىزنىڭكى پاجىئەلىك ئەھۋالىمىز بىزنى تېخىمۇ بۇنىڭغا مەجبۇرلىدى. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ تەپتىشنىڭكى ۋەزىپىمىز، ئادەتتە بىز تەپتىشتە بۇ بولغان، قىلىنغان، ئېتىلگەن گەپلەرنى ھېچ يەردىمۇ دېمەيمىز. ناھايىتى مەخپىي تۇتىمىز. بىز تەشكىلاتىمىزنىڭكى مەيلى ئىستىلى بولسۇن، ئۇنىڭ ئىناۋىتى بولسۇن، بەزى خىلاپلىق ئىشلار بولسا تۈزىتىدىغان، تەتقىق قىلىدىغان مۇشۇ ئىشلار بىلەن مەشغۇل ھازىر. خوش. ياخشى. ئاللا رازى بولسۇن. ئامېرىكىدىكى شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭكى ئەھۋالى، داۋانىڭ ئومۇميۈزلۈك ئەھۋالى ھەققىدە قىسقىچە بىر مەلۇمات ئالساق ئەمدى. سىزدىن باشلايلۇق ياكى؟ ئابلىكىم، سىز. بىز شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار بولۇپمۇ، ھازىر ئېغىر بىر زۇلۇمدا بولغانلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنى بىر ئاجىز ياكى بىز بىر ئۇنتۇلغان ياكى بىر بۇ زۇلۇمغا كۈچىمىز يەتمىگەندەك بىر ھېس تۇيغۇ بار. ئەمما بىز ئۆزىمىزنىڭكى سانىمىزغا، ئىمكانىيىتىمىزغا، ھازىرقى دۇنيا ۋەزىيىتىمىزگە قارىساق، ئاللاغا شۈكۈرلەر بولسۇن، بايا دېگەن شۇ خوتەندىكى مەدرىسىلەردىن، ئۈرۈمچىدىكى ئۇنىۋېرسىتېتلاردىن، يۇرتىمىزنىڭ ھەر بىر تەرەپتىكى تۈرمىلاردىن چەت ئەلگە چىقىپ پائالىيەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بۈگۈن خېلى-خېلى دۆلەتلەر قىلالمىغان ئىشلارنى قىلىۋاتقان شەكىلدە كېتىپ بارىمىز. بىزنىڭ دۈشمىنىمىز گەرچە شۇ قەدەر ئالدامچى، شۇ قەدەر مەككار بولسىمۇ، بىز ھەقىقەت بىز تەرەپتە بولغاچقا، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئامېرىكىدا بولسۇن، پائالىيەتلىرىمىز ياخشى كېتىپ بارىدۇ. جۈملىدىن ئامېرىكىدا، سىز ئامېرىكىدىكىلەرنى سورىدىڭىز، ئامېرىكىدا يېتىشكەن بىر ئۇيغۇر جامائىتى بار. نەچچە يىلدىن بېرى بۇ ئۇيغۇر مەسىلىسىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىلەن شۇغۇللىنىپ كەلگەن، سىياسەتنىڭ قانداقلىقىنى بىلىدىغان، قايسى ئىشىكتىن كىرىپ قايسى گەپنى قىلالايدىغان، بۇ سىياسەت، سەنئەت ماھارىتىگە ئىگە ئىنسانلىرىمىز يەتكۈدەك بار. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن قارىساق، نۇرغۇن ھېلىقى ئىجابىي پائالىيەتلەر ئامېرىكىدا بولۇۋاتىدۇ ۋە نەتىجىسىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. يېقىندىن بېرى ئامېرىكىدا نۇرغۇن ياشلىرىمىزمۇ بۇ سەپكە تېخىمۇ قېتىلدى. ئەلۋەتتە، بۇ پائالىيەت قىلغاندىن كېيىن ئىش قىلغان يەردە خاتالىقلار بولىدۇ. ئىش قىلمىساڭ خاتالىق بولمايدۇ. ئەمما ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭكى، مەيلى ئامېرىكا پارلامېنتوسى، كونگرېسسىدا بولسۇن، ئامېرىكا ھۆكۈمىتى بولسۇن، ئامېرىكا جامائىتىدە بولسۇن، ئامېرىكا خەلقى، ئۇنىۋېرسىتېتى، يەنى ئامېرىكىدىكى سىياسىي قارارغا تەسىر يەتكۈزىدىغان، مەيلى دىنىي، سىياسىي، ئىلمىي، مائارىپ، قانداق شەكىلدە بولسۇن، ئالاقىمىز ناھايىتى ياخشى، پەۋقۇلئاددە ياخشى. بۇ شۇ ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئوقۇپ يېتىشىپ، داۋانى ئۆزئارا ئاڭلاتماستىن، يەنى بىر-بىرىگە، ئۇيغۇرلار ئۆزىگىلا ئاڭلاتماستىن، چىقىپ ئامېرىكىلىقلارغا ئاڭلاتقان، ئامېرىكىلىقلار بىلەن بىللە ئولتۇرغان، شۇلار بىلەن بىللە سۆزلەشكەن بۇ تەجرىبىمىز بولغاچقا، مانا بۈگۈن پەخىرلىنىپ سۆزلىيەلەيمىز. نۇرى تۈركەل ئەپەندىم كومىسسار بولدى، دىنىي ئىشلاردىن مەسئۇل كومىسسار بولدى. قارىساق، بىزنىڭكى ئۇزۇن مۇددەتلىك سىياسىي تەجرىبىگە ئىگە ئۆمەر قانات ئەپەندىم بار، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتنىڭكى دىرېكتورى ۋە ئەينى شەكىلدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىجرائىيىتىنىڭ رەئىسى، ئۇزۇن يىللىق سىياسىي ماھارەتكە ئىگە بىر ئۇستازىمىز شەكلىدە خىزمەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا مەيلى رادىيوسى بولسۇن، باشقا قېرىنداشلىرىمىز بولسۇن، ھەتتا دوكتور رىشات ئابباس، مەسىلەن، ئامېرىكىغا كەلگەن ئۇيغۇرلارنى ئامېرىكىغا كەلگەن ئەمەس، ھەتتا ئامېرىكىغا كېلىشىگە يول ماڭغان. قازاقىستاندىن، قىرغىزىستاندىن، تۈركىيەدىن نۇرغۇنلىغان قېرىنداشلارنى ئەكەلگەن. ھازىر ئامېرىكىدىكى سىز ئىسمى بار، جىسمى بار قېرىنداشلىرىمىز بىلەن سۆزلىشىپ، سېنىڭ كېلىشىڭگە كىم سەۋەبچى بولغان دېسىڭىز، ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى، جۈملىدىن رىشات ئابباس نىڭكى، دوكتور رىشات ئابباسنىڭكى تۆھپىلىرى بولغان. بۇلارنىڭ ئۇزۇن مۇددەت، ئۇزۇن يىللىق بىر ھېلىقى، نېمە دەيمىز، ئامېرىكا سىياسىي ئورۇنلىرى بىلەن ئالاقىسى بولغان. مۇشۇنداق بىر شەكىلدە كېتىپ بارىمىز. ئىنشاللا بىز زادى ئامېرىكىدىكى ئەمدى كۆپىنچىمىز ئۇيغۇرلار شۇنى كۈتىمىز. بىز بىرلا ئاللادىن شاپائەت كۈتىمىز، ئاللادىن ياردەم كۈتىمىز. ۋە باشقا ئورۇنلاردىن قولىمىزدىن كېلىشىچە پايدىلىنىمىز. ئۆزىمىزنىڭكى مىللىي مەنپەئەتىمىزگە ئەلۋەتتە بىللە ئىشلەيمىز ۋە ئىشلىتىمىز. بۇ شەكىلدە كېتىپ بارىمىز ئامېرىكىدىكى قېرىنداشلار. خوش، خوش. سىز بىر ئىككى ئېغىز گەپ قىلامسىز ياكى؟ مېنىڭچە تولۇق بولدى، رەھمەت. خوش، ئەمدى ھەقىقەتەن دېگىنىڭىزدەك مۇشۇ دۇنيادا ئەمدى ھازىر ئامېرىكىدا باشلامچى شەكىلدە ئامېرىكىنىڭ دۆلەت، ترامپ ھاكىمىيىتى كەلگەندىن كېيىنمۇ خىتاي بىلەن مۇناسىۋىتىنىڭكى ناچارلىشىشىغا ئەگىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى، بىزنىڭ ۋەتەندە تارتىۋاتقان بۇ ئىشلار ھەر كۈن دېگۈدەك كۈن تەرتىپتە تۇرۇۋاتىدۇ ئەمدى. جىددىي بىر شەكىلدە ئامېرىكا ياۋروپانىمۇ، ئىسلام دۇنياسىنىمۇ ھەتتاكى چاقىرىۋاتىدۇ بۇ سەپكە. ئەمدى سىزچە مۇشۇ مۇناسىۋەت ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتى بىر كۈنلەردە، ئالدىمىزدىكى كۈنلەردە ياكى ھاكىمىيەت ئالمىشىپ كەتكەندىن كېيىن خىتاي بىلەن ياخشىلىشىپ قالغان ۋاقتىدا بۇ ھازىرقى مەۋجۇت بىزنىڭ كۈن تەرتىپتە تۇرۇشىمىز ئاجىزلاپ قېلىش ئېھتىمالى بارمۇ؟ چۈشۈش ئېھتىمالى بارمۇ؟ سىلەر قانداق قارايسىلەر؟ ئەمدى شەخسەن مېنىڭچە، ھازىر مانا ئىقتىدارغا كېلىش ئالدىدا تۇرۇۋاتقان سايلانغان بايدېن ھۆكۈمىتى دەيلى، مەيلى ئۆتكەنكى ترامپ ھۆكۈمىتى بولسۇن، ئۇيغۇر داۋاسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى ھازىر بۇ پارتىيىلەر ئۈستى بولغان ئىككىلى پارتىيەنىڭ، چۈنكى بۇ بىر ئەمدى دېموكراتىك دۆلەت بولغاچقا، مەيلى ئامېرىكانى كىم نېمە دېسۇن، ھەر قانداق بىر دۆلەتنىڭ كامچىلىكسىز ئادەم بولمىغانغا ئوخشاش، ھەر قانداق بىر دۆلەت، سىستېما، ھۆكۈمەتنىڭ كامچىلىكى بار. بىراق ئامېرىكا قۇرۇلغاندىن تارتىپ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەن بىر ئاساسىي قانۇن ئۈستىگە قۇرۇلغان بىر دۆلەت ھەم ئاساسىي قانۇنىنى داۋاملىق ماددىلارنى قوشۇپ تۇرۇپ، ئىنسان ھەقلىرىنى ياخشىلاپ ئېلىپ ماڭغان بىر دۆلەت بولغاچقا، بىزنىڭكى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇرلار مەسىلىسىنى ئىنسانىي مەسىلە. بۇ بىر، بۇ بۈگۈنكى مۇشۇ 21-ئەسىردە، بۈگۈنكى مۇشۇ دۇنيادا مۇشۇنچىۋالا بىر تېخنىكىغا ساھىب بولغان، ھەممە ئادەمنىڭ قولىدا تېلېفونلىرى بولغان، ھەر قانداق ۋاقتىدا دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى بىر يەردىن بىر ئىنفورماتسىيە ئالالايدىغان مۇشۇنداق شارائىتتا خىتاينىڭ بىزگە قىلىۋاتقىنىنى بىر ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ تونۇغان ئاساستا ئىككىلى پارتىيەدىن بىزنى ياخشى قوللاپ كەلدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئامېرىكانىڭ سىستېماسى، بۇ بىر ئادەمنىڭكى، مەيلى ئۇ پرېزىدېنت كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ياق بۇ ياق قىلىۋېتىدىغان سىستېما ئەمەس. ئەمدى بۇنىڭدا، ئەلۋەتتە ئۇ مۇھىم. بىراق ئۇيغۇر مەسىلىسىگە، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئىككىلى پارتىيە قوللاپ كەلگەن ھەم بايدېن ئۆزىمۇ ئۆتكەندە مۇشۇ بىر قانچە ئاينىڭ ئالدىدا شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلىش كېرەك دەپ ناھايىتى قاتتىق ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭدىن كېيىنمۇ بۇنىڭكى بۇرۇنقى تۋىت قىلغان، ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان نېمىلىرىگە قارىساق، تارىخىغا، داۋاملىق ئۇيغۇر مەسىلىسىنى قوللاپ كەلگەن بىرسى. ئەمدى دېگىنىڭىزگە ئوخشاش بۇ ئەندىشە بار نۇرغۇن ئۇيغۇرلاردا ۋە باشقىلاردا. بۇ خىتاي بىلەن ھازىر مۇناسىۋىتى ياخشى بولمىغاچقا مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئەگەر خىتاي بىلەن بىر ئۈستەل ئۈستىدە ئۆزئارا كېلىشىم بولۇپ قالسا، ئەمدى بىزنى يەنە خەجلىۋېتەرمۇ دېگەن بۇ ئەندىشە بار. بىراق ئەمدى بىز ئىشىنىمىزكى، بۇ دېگىنىمگە ئوخشاش پارتىيەلەر بار، سىستېما بار، ئۇنىڭ ئۈستىگە نۇرغۇنلىغان خىتاينى ياخشى چۈشىنىدىغان، ئىنسانىي ھەق ھوقۇقنى مۇھىم دەپ قارايدىغان، نۇرغۇن مۇھىم خىزمەتلەردە بولۇۋاتقان ھۆكۈمەتنىڭكى يۇقىرى قاتلامدىكى نۇرغۇن خادىملار بار. ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، ئاشۇ ھولوكاست دەيمىز، چوڭ قىرغىنچىلىق، يەھۇدىي چوڭ قىرغىنچىلىقىدا شۇ دەۋر ئۆتكەندىن كېيىن غەرب، بولۇپمۇ شۇ ئامېرىكىنىڭكى باشچىلىقىدا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى never again، يەنى ھەرگىز قايتىلانمايدۇ دەپ بەرگەن بىر ئەھدى بار. ئەمدى بۇ ھەممە يەردىن، ئەمدى مۇشۇ پۈتۈن غەرب دۆلەتلىرى مۇشۇ ئۆزلىرىنىڭكى بەرگەن ئەھدى بىلەن ئىش قىلىپ كەلگەن ھازىرغا قەدەر. بىراق بىزنىڭ ۋەتىنىمىزدە بولۇۋاتقان بۈگۈنكى ھەممە ئەھۋاللار ئەنە شۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ پۈتۈن دۇنيا جامائەتچىلىكىنىڭ كۆزىدە قايتا تەكرارلىنىشى، بۇ بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇلار يەنىلا ئىگە چىقىدۇ دەپ ئويلايمىز. ئەمدى ئابلىكىم دېگەنگە ئوخشاش، بىز پەقەتلا بىر ئاللاھتىن ئۈمىد كۈتىمىز. ئەمما ئەمدى سەۋەبىنى قىلىپ ھەممىمىز ھەر تەرەپتىن تىرىشىمىز ھەم ئىشىنىمىزكى، بىز بۇ، بىزنىڭ داۋالىرىمىز ھەق داۋا. ھەقىقەت بىزنىڭ قولىمىزدا. ئەمدى بۇ بىر ھەق داۋادا ھەر زامان بىزنى قوللايدىغانلار بولىدۇ دەپ ئىشىنىمەن. بۇندىن كېيىنكى ترامپ، نېمە، بايدېن ھۆكۈمىتىدىمۇ مېنىڭچە يەنە ئوخشاش ماڭىدۇ دەپ ئىشىنىمەن. قالغىنىنى ئەمدى ئابلىكىم تولۇقلاپ بەرسە بولىدۇ. بولدى، بولدى. سىزنىڭ بىر پىكرىڭىزنى ئالسام، ئەمما سىز گەپ قىلىشتىن بۇرۇن بىر نەرسىنى ھازىر ئېسىمگە كەلدى، سىز جاۋاب بېرىۋاتقان ۋاقتىدا. بەلكىم بۇ سايلام جەريانىدىكى ترامپنىڭكى بايدېنغا ئۇنى مات قىلىش ئۈچۈن قىلغان گەپ بولۇشى مۇمكىن. شۇ خەلقىگە، ئامېرىكا خەلقىگە، ئەگەر بۇ چىقىپ قاپ قالسا، بۇ قېرى چىقىپ قاپ قالسا، ئامېرىكا خەلقى خىتايچە ئۆگىنىشكە مەجبۇر بولۇپ قالىدۇ دېگەن گەپلەرنى قىلدى، مەسىلەن. ئالدىمىزدىكىلەر ھازىرغىچە ئەمدى ترامپ خۇددى بېكالىمايدىغاندەكلا ھەرىكەتلەرنى قىلىپ يۈرىدۇ. سايلامدا ئۇتۇپ چىققاندەكلا شۇ ئەمدى. بايدېن ھۆكۈمىتى تامامەن قولىغا ئالدى دەيلى. سىزمۇ شۇنىڭغا قوشۇمچە ئەمدى. رەسمىي ئەتىگۈن ھوقۇققا چىقتى. شەرقىي تۈركىستان دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ شۇ قوشقان ھالەتتە بىر جاۋاب بەرسىڭىز. بولىدۇ. ئەمدى بىز، بىلگىنىڭىزدەك، بىزنىڭكى ۋەزىپىمىز، بىزنىڭكى مەجبۇرىيىتىمىز، بىز شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىنى قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن ئىشلەيمىز. بىز بىر دۆلەتنىڭكى سىياسىي پائالىيەتچىلىرى قاتارىدا بولۇۋاتىمىز. كۆڭلىمىز ئىستەيتتىكى، ئامېرىكىدا خىتاينىڭكى بۇ زۇلمىنى بىلىدىغان، ئىنسانىيەتكە قارشى بىر بالا ئىكەنلىكىنى بىلىدىغان، تېخى ترامپتىنمۇ ياخشى بىر ھاكىمىيەت ئەلگە چىقسىتتى. بۇ ئارزۇ پەقەت. ئەمما سىياسەتتە رېئال پولىتىك دەيمىز، ئەمەلىي بىر ئىش بار. ئەمەلىيەت ھازىر ئامېرىكىدا بىر سايلام بولدى. بۇ سايلامدىكى تالاش-تارتىشلار سىز بىلگىنىڭىزدەك، پۈتۈن يۇرتداشلىرىمىز بىلگىنىدەك داۋام قىلىۋاتىدۇ. ئەمما ئامېرىكىدا بىر ئاساسىي قانۇن بار، بىر دۆلەت. بۇ ئاساسىي قانۇندا بايا دېگىنىمگە ئوخشاش ئىجرا قىلىش، يەنى ھۆكۈمەت بار، قانۇن چىقىرىش، كونگرېس بار ۋە ئەدلىيە دەپ ئالىي سوت مەھكىمىسى بار. بۇ فېدېرال ھۆكۈمەتتىمۇ مۇشۇنداق ۋە 50 شتاتتىمۇ مۇشۇنداق. بۇ ئامېرىكىنىڭكى سايلام ئىشلىرىنى ھەر شتات ئۆزى باشقۇرىدۇ. ئۇ شتاتنىڭمۇ ئالىي سوت مەھكىمىسى بار. نورمال يەردىمۇ ھوقۇق ئۈچكە بۆلۈنىدۇ. يەنى مەن شۇنى ئويلايمەنكى، بۇ ئامېرىكادىكى سىستېم بۇ مەسىلىنى شۇ قەدەر ھېلىقى مېدىيادىكى غەلۋە، جېدەل، ماجىرا، نامايىشلارغا قارىتا بۇنى ئۆزلىرى ھەل قىلىشقا قادىر دەپ قارايمەن. يەنى بۇ چىرايلىقچە ھەل بولدى بۇ مەسىلە دەپ قارايمەن. ئەلۋەتتە، ئامېرىكىدا سايلامدا، بۇ غەرب دۆلەتلىرىدە، بولۇپمۇ دېموكراتىك دۆلەتلىرىدە سايلامدا ھەر خىل گەپلەر دېيىلىدۇ. سايلام تۈگىگەندىن كېيىن سورىسا، ئۇ سايلام ۋاقتىتى دەپ جاۋاب بېرىدۇ. بۇنىمۇ بىز ئۆگىنىشىمىز كېرەك. سىياسەت بۇ. ئەمدى دەيلۇقكى، بۇ بايدېن ھۆكۈمىتى ھوقۇققا كەلدى. بىز ئۆز ۋاقتىدا ترامپ ھۆكۈمىتى كەلگەن ۋاقتىدىمۇ ناھايىتى خاپا بولغانتۇق. مۇسۇلمانغا قارشى، ئىسلامغا قارشى، بۇنداق نۇرغۇن شوئارلىرى بارتتى. ئەمما ئاخىرىدا نېمە بولدى؟ شەرقىي تۈركىستان خەلقىگە ئەڭ ياردەم قىلغان بىر ھۆكۈمەت بولۇپ چىقتى. بىڭتۈەننى جازالىغان، خىتايدىكى نۇرغۇن ساقچى ئىدارىلىرىنى جازالىغان ۋە بىزنىڭ مەسىلىمىزنى ھەر يەردە داۋام قىلىپ كەلگەن بىر ھۆكۈمەت نېمىسى كەلدى. ئەمما بايدېن سايلام كومىتېتىنىڭمۇ بىزنىڭ ۋەتەندە بولغان زۇلۇملارنى بىر ئىرقىي قىرغىنچىلىق دېدى. ھەتتا بايدېن تەرەپدارلىرى دېدىكى، بۇ ئۇيغۇرلاردىكى، ئۇيغۇرلارنى كامپىغا سولىۋېلىش مەسىلىسى ترامپ ھۆكۈمىتى دەۋرىدە ئوتتۇرىغا چىقتى دېدى. ترامپ بۇنىڭغا يول قويدى دېگەن نېمىلەرنى ئوتتۇرىغا قويدى. خەۋەرلەردە بۇ چىقتى. دېمەك، ئۇ بايدېن تەرەپدارلىرىمۇ، دېموكراتلار، بەلكى ئۇلار جۇمھۇرىيەتچىلەر بىراز دىنىي تەرەپنى بىرىنچى ئورۇندا قويىدۇ. دىنىي ئەركىنلىك، دىنىي مەسىلىلەرنى. ۋە دېموكراتلار ئىنسان، كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىنى، ئىنسانچە ياشاش پىرىنسىپلىرىنى ئوتتۇرىغا قويىدۇ. بىز ئۆتمۈش، ئەمدى بۇ ترامپ ھۆكۈمىتىگە قارىساق، ترامپ ھۆكۈمىتى خىتاي بىلەن بولغان مەسىلىلەرنى ئاساسىي جەھەتتىن يالغۇزچە ئېلىپ باردى. يەنى بىر كوئالىتسىيون، ئىتتىپاقداش قۇرۇشقا بەك تىرىشمىدى. مەيلى گۈمرۈك جازالىرىنى بولسۇن، خىتايغا بولغان جازالىرىنى بولسۇن، يالغۇز ئېلىپ باردى. بەلكى بايدېن ھۆكۈمىتىدىن، بايدېن ھۆكۈمىتى ئاۋروپا بىرلىكى بىلەن، پۈتۈن دېموكراتىك دۆلەتلەر بىلەن، ھەتتا بىزنىڭ ئارزۇيىمىز، تۈركىيەمۇ بىر دېموكراتىك مەملىكەت. بۇ يەردىكى رەئىسمۇ سايلام بىلەن كېلىدۇ، سايلام بىلەن كېلىدۇ. ۋە تۈركىيە بىلەن ۋە شۇنىڭغا ئوخشاش سايلام بولىدىغان نۇرغۇن ئىسلام دۆلەتلىرى بار. مالايزىيە دەيمىز، ئىندونېزىيە دەيمىز، نۇرغۇن دۆلەتلەر بار. ئۇلار بىلەن بەلكى بىر چوڭ بىر بىرلىك قۇرۇپ، بۇنىڭدىن كېيىن خىتايغا بىر تاقابىل تۇرۇش ئېھتىمالىمۇ بار. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستانلىقلار ناھايىتى ئۈمىدۋار بولۇشىمىز كېرەك. چۈنكى بۇ، بىز شۇنى دەۋاتىمىز ھازىر. يا خىتاي ئىسلام دۇنياسىنى ۋە دۇنيانى بېسىۋالىدۇ، ياكى شەرقىي تۈركىستانلىقلار بىز ئۆز دۆلىتىمىزنى قولغا ئالىمىز دەۋاتىمىز. خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئامېرىكىدىن گەپ قىلغانكەنمىز، شۇنىمۇ دېيىۋېتەيلى ئەمدى، مۇشۇ سىلەر ئەلۋەتتە ئالدى بىلەن شەرقىي تۈركىستان خەلق، شەرقىي تۈركىستانلىق، ئىككىنچى بولۇپ ئامېرىكا پۇقراسى. سايلامغا قاتناشتىڭلار ئەلۋەتتە. ئاخباراتلاردا ھازىر ترامپ ھۆكۈمىتى مەسىلەن نۇرغۇن ھىيلە ئىشلىتىلگەنلىكى توغرۇلۇق گەپلەر بولۇۋاتىدۇ. سىلەرچە ساختىلىق يۈز بەردىمۇ سايلامدا؟ بىزنىڭ ئامېرىكىنىڭ سايلىمىدا ساختىلىق يۈز بېرىپ بەرگەنلىكىنى بىلىش ئۈچۈن ئۇنىڭ خەۋەرلىرىنى ئوقۇيدىغان ۋاقىتلىرىمىزمۇ يوق. چۈنكى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا بېرىۋاتقان پاجىئە بەك ئېغىر. بايا دېگىنىمگە ئوخشاش، ئەلۋەتتە، بۇ نېمە دەيمىز، دۇنيانىڭكى ھەر قانداق يەرلىرىدە ئىنسان بار يەردە قالايمىقانچىلىقلار بولىدۇ. ئەمما بۇ قالايمىقانچىلىقلارنى تۈزىتىش ئۈچۈن توغرا بىر ئادالەت سىستېما بولسا، مەھكىمىلەر بولسا، ئېنىقلاشلار بولسا، بۇ ئوتتۇرىغا چىقىدۇ. مەنچە، قېرىنداشلارغا، مۇشۇ يەردىكى دوستلار بىر قانچىلىرى سورىغان بولدى. شۇنى دەيمەنكى، بۇ مەسىلە چىرايلىقچە ھەل بولىدۇ. چۈنكى ئامېرىكىدا بۇرۇنمۇ بولغان. جورج بۇش ئوغلى دەۋرىدىمۇ بۇ مەسىلە بولغان، فلورىدا مەسىلىسىدە سايلام بولىدۇ، بولمايدۇ دەپ، ئەل گورنىڭكى كۆپچىلىك نېمىسى بولغاندا مەھكىمە قارارى بىلەن جورج بۇش رەئىس بولغان. بۇ مەسىلىمۇ چىرايلىقچە ھەل بولىدۇ دەپ قارايمەن. بولدى، بولدى. تۈگەت. شۇنى قوشماقچى ئىدىم. بولدى. خوش، ئۇنداق بولسا نېمىگە كېلەيلى ئەمدى؟ تۈركىيە زىيارىتى. تۈركىيەگە بىر ھەپتىدىن بۇيان زىيارەت بولدۇڭلار. تۈركىيە زىيارىتىنىڭ مەقسىتى ۋە بۇ يەردە ھېس قىلغان تەسىراتىڭلار ھەققىدە ئىككى ئېغىز گەپ قىلساق، بىزدىن باشلايلى. شۇ بايا دېگىنىمگە ئوخشاش، ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسى بىر پارتىيەلەر ئۈستى بولغان بۇ ئىنسان ھەقلىرى ۋە شۇنداقلا ئەمدى بىر ھازىرقى بۇ خىتاينىڭ قىلىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ھەم يالغۇز بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ زېمىنىمىزنى ئىگىلەش، كىملىكىمىزنى يوق قىلىشلا ئەمەس، بۇ ئەمدى ھەم پۈتۈن ئىسلام دىنىگە قارشى ئاچقان بىر ئۇرۇشى خىتاينىڭ. ھەم بىزنىڭكى تۈركلۈكىمىزگە ھەم مۇسۇلمانلىقىمىزغا قارشى ئېلىپ بېرىۋاتقان بىر جىنايىتى. بۇ يۈزدەن ئەمدى بىزنىڭ ئويلىغىنىمىز، بۇ قېتىم تۈركىيەگە كېلىپ، پۈتۈن مۇشۇ ھەممە پارتىيەلەرنى، ھەمدە ئاق پارتىيىسى، ئادالەت پارتىيەسى، ھازىرقى ئىقتىداردىكى بىرىنچى ھوقۇقتىكى پارتىيە بولۇش بىلەن، بىز ھەممە پارتىيەلەرگە بىر دىلەكچە سۇندۇق، ھەمدە مەكتۇپ يازدۇق، بىر كۆرۈشكەن بولساق، كۆرۈشۈپ پاراڭلاشقان بولساق دەپ. ھەممە پارتىيەلەردىن ناھايىتى ياخشى بىر قارشى ئېلىشقا ئېرىشتۇق. ئادالەت پارتىيەسىدىمۇ شۇنداق، داۋاملىق بىز بىلەن ياخشى بىر ئىلېتىشىم نېمىسىدە بولدى. ھەم نۇرغۇن مۇھىم پارتىيە رەھبەرلىرى ھەم بىز ئۈچۈن سۆز قىلىۋاتقان، ئۇيغۇرلارنى قوللاۋاتقان ھەممە مۇشۇ رەھبەرلىرىمىزگە، لىدېرلىرىمىزغا بىر رەھمىتىمىزنى ئېيتايلى دېدۇق. چۈنكى ھازىر تۈركىيەدە ھەمدە ئەڭ كۆپ خەلقىمىز مىشەگە كېلىپ يەرلىشىۋاتىدۇ. كېيىنكى 10-15 يىلدا مەيلى تايلاند، مالايشىيالاردىن كەلگەن بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستاندىن، مەيلى ئورتا ئازىيە تەرەپتىن كەلگەن بولسۇن، ھازىر بىر 60-70 مىڭ ئىنساننىڭكى كۆچمەن بولۇپ كەلگەنلىك ئەھۋالى بار. ئەمدى بۇلارغا ھەقىقەتەنمۇ تۈركىيە ھۆكۈمىتى ساھىب چىقتى. ساھىب چىقىپ، مىشەدە مۇشۇ ئورۇنلاشتۇرۇشلارنى بېرىپ، ھەممە تەرەپتىن قوللاۋاتىدۇ. شۇنىڭغا ئەمدى بىر ئۆزىمىزنىڭ رەھمىتىمىزنى ئېيتقاچ، كۆرۈشۈپ ھەم ھازىرقى ئەمەلىي يەنە مىشەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ يۈزلىنىۋاتقان قىيىنچىلىقلىرىنى بىر ئاڭلىتىش، بۇندىن كېيىن يەنە قانداق تەرەپلەردىن بىر ھەمكارلىشىپ، بىر خىزمەت قىلالايمىز دېگەندەك، ئەمدى مۇشۇ مەسىلىلەرنى بىر پاراڭلاشقان بولساق دېگەن بىر ئۈمىد بىلەن كەلگەنتۇق. ھازىرغا قەدەر ئاللاغا شۈكۈر، ناھايىتى ياخشى داۋام قىلدى سەپەرلىرىمىز. ئەمدى قالغىنىنى ئابلىكىم تېخىمۇ ياخشى بىر چۈشەندۈرۈپ ئۆتسە. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان داۋاسى چوڭ بىر داۋا. بۇ پارتىيەلەر بۇ ياقتا تۇرسۇن، دۆلەتلەر ئۈستى بىر داۋا بولۇۋاتىدۇ. ئامېرىكا، خىتاي مۇناسىۋىتى دېسە ئۇيغۇر. يەنى چاينا دېسە ئۇيغۇر بولۇۋاتىدۇچۇ. مۇنداق دېگەندە، خىتاي دېگەن يەردە ئۇيغۇر بولۇۋاتىدۇ. ئامېرىكا خىتاي ئارىسىدا ئۇيغۇر مەسىلىسى. ئاۋروپا خىتاي مۇناسىۋىتىدە ئۇيغۇر مەسىلىسى. شەرقىي تۈركىستان مەسىلىسى. ئىسلام دۇنياسىدىمۇ شۇنداق بولۇۋاتىدۇ. چۈنكى خىتاي مۇسۇلمانلارنى جىمىقتۇرۇش، ھېلىقى گەپ قىلماسلىقى ئۈچۈن بېسىم ئىشلىتىۋاتىدۇ. چۈنكى شۇ ئاشەدىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى بولۇۋاتىدۇ. بۇنداقكەن، بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى پۈتۈن دۆلەتنىڭكى قارار چىقىرىدىغان، مەيلى سىياسىي، ئىجتىمائىي تەسىر بولىدىغان ئورۇنلارغا توختىماستىن ئاڭلىتىشىمىز كېرەك. چۈنكى بۇ دېموكراتىك مەملىكەتلەردە ھېلىقى رەھبەرلەر ئالمىشىدۇ. پارتىيەلەردىمۇ شۇنداق. سايلام بولىدۇ، بىرسى بىلگەن كېتىدۇ، يەنە بىرسى كېلىدۇ. بۇ شەكىلدە داۋام قىلىدۇ. بىز بىر مۇناسىۋەتلەردىن پايدىلىنىپ، بۇدا تۈركىيەدە بىر ياخشى بىر پائالىيەت ئېلىپ باردۇق. مەسىلەن، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىدىن تۇتۇڭ، جۇمھۇرىيەت خەلق پارتىيىگىچە، ئىيى پارتىيىسى، دەۋا پارتىيىسى، گېلەجەك پارتىيىسى، سائادەت پارتىيىسى، ئەنقەرە بۈيۈك بەلەدىيە باشقانلىقى، بۈگۈن ئىستانبۇلدىكى بۈيۈك بەلەدىيە باشقانلىرى بىلەن ئۇچرىشىشىمىز بولدى. سايىن قىلىچدارئوغلۇ بىلەن كۆرۈشتۇق. ئاخشام سابىق تۈركىيەنىڭ باش مىنىستىرى داۋۇتئوغلۇ بىلەن كۆرۈشتۇق. ئۇنىڭدىن كېيىن ئەنقەرەدە كۆپلىگەن تاشقى سىياسەت مۇتەخەسسىسلىرى بىلەن كۆرۈشتۇق. يەنى بىلىم ئامبارلىرى بىلەن كۆرۈشتۇق. ئاخبارات باياناتى ئېلان قىلدۇق. جۇمھۇرىيىتىمىزنىڭكى خاتىرە كۈنىنى ئەنقەرەدە ئۆتكەزدۇق. يەنى بۇ كىچىك ئىشلار ئەمەس، بۇ نېمىدە. ئۇنىڭدىن كېيىن ھەر كۆرۈشكەن يەرلىرىمىزدە بىز نەدە، قانداق گەپ قىلىشنى ناھايىتى ئويلىنىپ ئىش قىلدۇق. يەنى بىزنىڭكى قانداق قىلىپ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، بولۇپمۇ ئىستانبۇلدا، تۈركىيەدە ياشاۋاتقانلارنىڭ دەردلىرىگە كىمنىڭكى قولىدىن نېمە كەلسە، شۇنى باشتا تەيىن قىلىپ، شۇنى سورىدۇق. مەسىلەن، بىزنىڭكى ھازىر مانا تۈنۈگۈندىمۇ كۆردۇق. بۇ ئىستانبۇلدا نۇرغۇن يۇرتداشلىرىمىز ئىشلەۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن، بۇ بىزنىڭكى مائارىپ ھەرىكاتى بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن، قولىدىن كېلىشىچە يۇرتداشلىرىمىزغا خىزمەت قىلىۋاتىدۇ. مەيلى تەلىم-تەربىيە جەھەتتىن بولسۇن، سېھھىيەت، تەمىنات جەھەتتىن. ئەمما يېتەرلىكمۇ؟ ئەلۋەتتە، بۇ خەلقىمىز جىق بىزنىڭ بۇ يەردە. ھەممىسىنىڭ ھۆددىسىدىن چىقىپ بولغىلى بولمايدۇ. تۈنۈگۈن سافاكۆيدە ئۇچرىشىشلىرىمىز بولدى. نۇرغۇنلىغان قىزلىرىمىز، يىگىتلىرىمىز، ھەممىسى ياخشى يولدا ئەمەس. بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن باشقا يوللاردا بولۇپ قالىدۇ. ئۇلارمۇ بىزنىڭكى خەلقىمىز. يەنى ئۇ بىر ئوغرى بولسۇن، قاراقچى بولسۇن، كىم بولسا بولسۇن، ئۇ بىر شەرقىي تۈركىستانلىق ئىكەن، ئۇنىڭغا قاراش، ئۇنى قوغداش، ئۇنىڭغا بىر قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بىز تەشكىلات، شەرقىي تۈركىستان تەشكىلاتى دەيدىكەنمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەيدىكەنمىز ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان خەلقىگە تەمسىل قىلدى دەيدىكەنمىز، بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بىز بۇلارغا ھەر كۆرۈشكەن يېرىدە بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئىقامەت مەسىلىسى بار. ئۇلارنىڭكى ھەل بولۇشى، ئۇنىڭدىن كېيىن خىزمەت مەسىلىسى بار، سېھھىيە مەسىلىسى بار، تەلىم-تەربىيە مەسىلىسى بار. بىز بۇلارنىڭ ھەممىسىنى ئودىلاردا كىشىلىك ئىنسانلارغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ئاڭلاتتۇق. ۋە بىزگە بۇ ھەقتە ئەمەلىي بىر ئىشلارنى قىلىپ بېرىشكىمۇ سۆز بەردى. يەنى بىز دەركەن، بىز بۇنى بۇ يەردىكى جامائىتىمىز بىلەن بۇ يەردىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئىسىملىرىنى، مەسئۇللىرىنى بىز دېدۇق، مۇشۇلار مۇشۇنداق. بىز داۋاملىق دەيدىغان بىر گەپ بار. بەلكى سىلەرگىمۇ دېيىشى مۇمكىن. بارغان يېرىمىزدە ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار بىرلىشىپ كېلىڭلار دەيدىغان. يا بىز دەيمىز، شەرقىي تۈركىستانلىقلار بىرلەشسە، بىرلەشسە، دۇنيادا بىر مىللەت بىرلەشسە، بىرلەشسە، مۇشۇنچىلىك بىرلىشە. پىكىردە بىر، سۆزدە بىر، ھەرىكەتتە بىر. دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا 70-80 پىرسەنت ئىنسان خىزمەت قىلسام، ئىش قىلسام، شەرقىي تۈركىستان خەلقىگە خىزمەت قىلسام، ۋەتىنىمنى قۇتقازسام، بايرىقىمنى تىكلىسەم، ئىبادىتىمنى قىلسام، مەسچىتىم قالسا، ئاتا-بوۋىلىرىم قالسا دېگەن بۇ خىزمەتنى قىلىۋاتىمىز. يەنى بىزدە بىر بىرلىك بار. مانا سىزنىڭمۇ خەۋىرىڭىز بولغاندەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە مائارىپ ھەرىكاتى 70كە يېقىن پۈتۈن دۇنيانىڭ ئەتراپىدىكى تەشكىلاتلار بىرگە ئىش قىلىۋاتىمىز، بىرگە پىلانلاۋاتىمىز. يەنى بۇ خىتايدەك مەككار، ھىيلە-مىكرى، ئالدامچىلىقى دۇنيادا ھېچنېمىگە تەڭ كەلمەيدىغان بۇنداق بىر كۈچكە قارىتا بىز ئۇيغۇرلار يەنى ئۆزىمىزگە چۈشكەن ۋەزىپىنى ئادا قىلدۇق. بىز بىرلىك بىر نېمىمىز بار. بىز بۇلارغا دېدۇق بۇنى. بىز ئۆزىمىز بىرلىشەيلىك. ۋە تۈركىيەدىمۇ يېتىشكەن بىر شەرقىي تۈركىستانلىق ئالىملىرىنىڭ بارلىقىنى دېدۇق. مەيلى دىنىي جەھەتتە بولسۇن، مەيلى پەننىي جەھەتتە بولسۇن. بۇ ئالىملاردىنمۇ تۈركىيەنىڭ پايدىلىنىشىنى دېدۇق. شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيە ئۈچۈن بىر يۈك مەسىلە ئەمەس دېدۇق. شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەنى كۈچلەندۈرىدىغان، تۈركىيەنىڭ مۇستەقىللىقىنى ساقلاپ قالىدىغان بىر مەسىلە دېدۇق. ۋە دېگەنلىرىمىز بولدى. بىز بۇ تۈركىيەنىڭكى كوممۇنىستنىڭ قولىغا چۈشۈپ كەتمەسلىكىگە 1967-يىللىرى مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋە ئابدۇۋەلىجان، قازاق ھەم يۇرت ئۆندەرلىرىمىزدىن بۇ ئىستانبۇلدا نامايىشلارنى قىلغان. ئۆزلىرىگە مۇشۇ تاختىلارنى ئېسىپ، بىزدىن ئىبرەت ئېلىڭلار، كوممۇنىستلارغا ئالدانماڭلار دەپ. ئۇلارنىڭ ئۆيلىرىگە مولوتوف، ئاتەش، ئوتلار ئېتىلغان ئۆز ۋاقتىدا. شۇنداق قىلىپ بۇ سوۋېت كوممۇنىزمىدىن قۇتۇلۇپ قالغان تۈركىيە. بىز بۇلارغا دېدۇقكى، بىزنىڭ مۇشۇ تۈركىيەدە يېتىشكەن ئالىملىرىمىزنى ئىشلەتسەڭلار سىلەر خىتاينىڭ ھىيلە-مىكرىدىن قۇتۇلۇپ قالىسىلەر. تۈركىيەنىڭ مۇستەقىللىقىنى ساقلاپ قالىسىلەر. چۈنكى بۇلار شۇنداق بىر كېلىۋاتىدۇكى، ھازىر ئىسلام دۇنياسىغا بىز بۇنى بىر كۆرەيلىك. چۈنكى ئىسلام دۇنياسى دېگەن ۋاقتىمىزدا ئافغانىستاندا 30 يىلدەك سوقۇش بولدى. شۇنداق. ئىراقتىكى ئەھۋال ھەممىمىزگە ئايان. سۈرىيەدىكى ئايان. لىبىيە، يەمەن ۋە ئەرەب باھارى كەلدى. ئەرەب باھارى ئەرەب مۇسۇلمان ھاكىمىيەتلىرى بىلەن خەلقىنىڭ ئوتتۇرىسىدا بىر قوغۇنۇش نېمە سالدى. بۇنىڭ بىلەن بۇ تەييار بولۇپ قالدىچۇ، بۇ ئەرەب دۆلەتلىرى. خىتاي شۇنىڭ بىلەن يانچۇقىغا پۇلنى سېلىپ كېلىپ، بىردىن، بىردىن، بىردىن ئۆزىنىڭ تەسىرى ئاستىغا ئالماقتا ھازىر. نېمە ئۈچۈن؟ بۇ مۇسۇلمان دۆلەتلىرىدە بىزگە ياردەممۇ قىلمىسۇن، بىر دېمىسۇن. يا بىر مەسچىتتە، مۇشۇ ئىستانبۇلدا، زەيتۇنبۇرنۇدا، سافاكويدا، ھەرەمدە، سۇلتان ئەخمەتتە، نەدە بولسۇن، بىر دۇئامۇ قىلمايۋاتىدۇچۇ. شەرقىي تۈركىستانلىققا بىر دۇئامۇ قىلمايۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ شۇنىڭ ئۈچۈن بۇلارغا بىز بۇنى دەپ، مۇشۇ ئۇيغۇرلاردىن، ئۇيغۇر قېرىنداشلاردىن پايدىلانساڭلار، سىلەر بىزگە ياردەم ئەمەس، بىز سىلەرگە ياردەم قىلىپ، خىتايغا ئالدانمايدىغانلىقىڭلارنى دەپ بېرىمىز. بۇنى بىز دىپلوماتلارغا دېدۇق، چۈشەنچە قۇرۇلۇشلىرىغا دېدۇق ۋە ھەر يەردە سۆزلەپ كېتىپ بارىمىز. يەنى بىزنىڭكى تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزدىن، بىلگەن ئالىملىرىمىزدىن، يېتىشكەنلىرىمىزدىن مېنىڭ شەخسەن بىر رىجايىم بارچۇ. بۇ مەسىلىنى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز ئاڭلاتتۇق. توختىماي، ھازىر مەن نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ ئەلۋەتتە يالغۇز بولۇپ، ۋاتساپتىكى گەپلەرنى ئاڭلاشقا بەلكى ئۇلارغا تەسەللى بولۇشى مۇمكىن، ئەمما ۋاقىت ئىسراپلىقىمۇ بولۇۋاتىدۇ. بۇلارنىڭكى بۇ مەسىلىنى دۇنيانىڭ ھەر بىر يېرىدە ئۇيغۇردىن باشقىلارغا ئاڭلىتىشىمىز كېرەك. بولۇپمۇ مۇسۇلمان تۈرك دۇنياسىغا ئاڭلىتىشىمىز كېرەك. بىزنى خىتاي 200 يىلغا يېقىن بىر مۇددەتنىڭ ئىچىدە پان تۈركىزم، پان ئىسلامىزم دېگەن شوئارىنى توختاتمىدى. شۇنداق. باشقا نۇرغۇن شوئارلارنى ئەكەلدى، بۇ ئىككى نەرسىنى توختاتمىدى. بىزمۇ بۇنىڭغا، بىزنى بۇ قەدەر ئېزىپ كەتكەن بولسا، بىز بۇنى تۈركلەرگە، تۈرك دۇنياسىغا، ئىسلام دۇنياسىغا دېيىشىمىز كېرەك. بىزنى نېمە دەپ ئېزىۋاتىدۇ؟ مۇسۇلمان دەپ، شۇنداققۇ؟ يا بىز يالغۇز مۇسۇلمانمۇ؟ قۇرئانى كەرىم ئوخشاش، تۈركىيەدىكىلەرنىڭمۇ قۇرئانى كەرىم، سەئۇدىدىكىلەرنىڭمۇ قۇرئانى كەرىم، مىسىردىكىلەرنىڭمۇ قۇرئانى كەرىم، شۇنداققۇ؟ بىرسى قوپۇپ، بىر فېيسبۇكتا مەن قۇرئانى كەرىمنى كۆيدۈرىمەن دېسە، فەتىۋا بېرىدىغان نۇرغۇن دۆلەتلەر بار، ئالىملار بار. پاكىستاندا، مىسىردا، تېھراندا، ھەر يەردە نامايىشلار بولۇپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ بىز بۇلارغا بۇنى ئاڭلىتالمىدۇق. توغرا، بىز دەيمىز، خىتاي بىزگە پۇرسەتنى بەرمىدى، خىتاي بۇ چەت ئەلدىكى مېدىيالارنى بوغۇۋالدى، شىركەتلەرنىڭكى مەنپەئەتىگە ئېلىۋالدى دەيمىز. ئۇ توغرا، ئاسان ئەمەس. ئەمما بۇ بىزگە ھېلىقى قىلما دەيدىغان بىر ئۆزرە ئەمەسچۇ. بىز ھەر بىرىمىز بۇ مەسىلىنى بىلگەن تىلىمىزدا، بىلگەن يولىمىزدا باشقىلارغا ئاڭلىتىش مەجبۇرىيىتىمىز بار. ۋە بۇ ئىبادەت بىزگە پەرز بولغان ئىبادەت. خوش. كۆپ رەھمەت. يەنە ئامېرىكىغا قايتقان كېلىۋاتىدۇ مۇشۇ ئادەم. خوش. بىلگىنىڭىزدەك، بۇ خىتاي ۋىرۇسى خىتايدىن چىقىپ، چۆگىلەپ كېلىپ، ئامېرىكىدا ھازىر دۇنيانىڭ ئەڭ ئالدىدا كېتىۋاتىدۇ. ئۇيغۇرلارنى ئەڭ خۇشال قىلغان يېرى بەلكىم باشقا ھېچبىر دۆلەت خىتاي ۋىرۇسى دېمەي، كوۋىد-19 دەيدۇ، مەسىلەن. ترامپ ھازىرغىچە خىتاي ۋىرۇسى دەپ ئاتاپ كەلدى. ئەمما ھەر كۈنى ئەڭ كۆپ ئۆلۈۋاتقانلار، ۋەقە، يۇقۇملىنىۋاتقانلار شۇ يەردە. سىزچە نېمە ئۈچۈن ئاندىن كېيىن بۇ خىتاي ۋىرۇسى دەپ ئاتىشىمۇ ئامېرىكىدا، ئامېرىكا خەلقىنىڭ ئىچىدە خىتايغا نىسبەتەن بولغان بىر نەپرەتنى شەكىللەندۈردىمۇ؟ شۇ يەردە ياشاۋاتقان خىتايلارغا نىسبەتەن ياكى شۇ خىتايغا نىسبەتەن؟ ۋە بۇ ۋەقە، يۇقۇملىنىش ئەھۋالى، ئۆلۈش ئەھۋالى نېمە ئۈچۈن بۇنچىۋالا كۆپ ئامېرىكىدا؟ ئەمدى ئابلىكىم يەنە بۇنى تولۇقلاپ دېسە بولىدۇ. ئەمدى مەن قىسقىلاپ نېمە قىلسام، ئەمدى ئامېرىكا پۈتۈن ئاشۇ شىمالىي ئامېرىكا بىر قىتئە زادى بىر كانادا بىلەن ئامېرىكىلارمۇ. ھەم كانادانىڭكى نېمىگە، نوپۇسىغا قارىغاندا ئامېرىكىنىڭ نوپۇسى يۈكسەك. ياۋروپاغا قارىغاندىمۇ، باشقا يەرگە قارىغاندا. شۇڭا ئەمدى ئامېرىكا دېسە، ئەمدى ئۇ يەردىكى يۇقۇملۇق سان، يۇقۇملۇق ئاغرىۋاتقان، ئۆلۈۋاتقان سانلار ناھايىتى يۇقىرىدەك بىلىنىدۇ. چۈنكى ياۋروپادىكى نۇرغۇن دۆلەتلەر ئامېرىكىنىڭ بىر شتاتىغا توغرا كەلمەيدۇ ئەمدى، ھېلىقى كۆلىمىسى ياكى نوپۇسى تەرەپلەردىن. شۇڭا ئەمدى ئامېرىكىنىڭكى سانىنىڭ مۇنداق يۈكسەك بولۇشىمۇ بۇ سەۋەبتىن ھەم ئامېرىكىدا مۇنداق تارقاپ كېتىشىنىڭكى يەنە بىر سەۋەبىمۇ ئەمدى ھەممىمىزنىڭ خەۋىرىمىز بولغاندەك يازدا بىر مۇنچە نامايىشلار بولۇپ كەتتى، مۇنداق سوتسىيال مۇساپىلەرگە نېمە بولمىغان. ئەمدى بىر قىسىم كىشىلەردە بۇنى قوبۇل قىلماسلىق، بۇ ئەمدى يالغان، بۇنداق بىر نەرسە يوق دېگەن، ماسكىمۇ تاقىمايدىغان ھەم ئاشتاق بىر ئەمدى نۇرغۇن سەۋەبلىرى بولدى. بىراق سىز دېگىنىڭىزگە ئوخشاش، بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ئامېرىكا خەلقى خىتاينى ئوبدان چۈشىنىپ يەتتى. يالغۇز خىتاينىڭ ئەمدى مۇشۇ ۋىرۇسنى دۇنياغا تارقىتىپ، مۇشۇنداق بىر ۋاباغا سەۋەب بولغانلىقىنىلام ئەمەس، ھەم بۇنىڭدا مۇشۇ دىپلوماتلىرىنىمۇ، خىتاينىڭ دىپلوماتلىرى بۇنى بىر ئۆزلىرىگە، ئۆزىنى بۇنىڭكى بىر ھېلىقى نېمىسى، ھېلىقى ۋىكتىمنى دېگەن نېمە دەيمىز؟ قۇربان. قۇربانى قىلىپ كۆرسىتىپ، پۈتۈن دىپلوماتلىرىنى ئىشقا سېلىپ، ھەر بىر ئەلچىخانىلىرى بۇنىڭغا قارشى، wolf warrior diplomacy دەيمىز، بۆرە جەڭگە ئۆتكەنلىك دىپلوماسىيە دەپ بىر ئىسىم قويۇپ تۇرۇپ، بۇنىڭغا ھەتتا غەربتىن شۇ مەتبۇئاتلار مۇشۇنداق بولدى، بۇنى بىر پۇرسەت بىلدى. بۇنىڭ ھەممىنى ئەمدى خىتاي ئۆزىنى ئەقىللىق ھېس قىلغىنى بىلەن، ئامېرىكادا نۇرغۇن ئەقىللىق كىشىلەر بار، بۇنى بىلىپ تۇرۇۋاتقان، نېمە بولۇۋاتقىنىنى، خىتاينىڭ نېمە قىلىۋاتقىنىنى. شۇڭا ئەمدى بۇمۇ بىزگە بىر ياخشى پۇرسەت بولدى. خىتاينىڭ رەزىللىكىنى تونۇش، خىتاينىڭ قانداق بىر مىللەتلىكىنى، قانداق بىر ھۆكۈمەتلىكىنى تونۇش. ئانىڭدىن باشقا يەنە ترامپنىڭكى توختىماي سىز دېگىنىڭىزدەك ئاشۇنداق خىتاي ۋىرۇسى دەپ ئاتاپ كېلىشمۇ، چۈنكى خىتاي نېمە بۇ ترامپ ئۈچۈنمۇ بۇ بىر ياخشى بولمىغان بىر نېمە بولدى ئەمدى بۇ ۋىرۇسنىڭكى سايلام يىلىدا. سايلام ئۈچۈن ئاشۇ ھەر شتاتلارغا بېرىپ، بولۇپمۇ ئاشۇ مۇھىم بولغان بىر قانچە شتاتلار بار. بەزىلىرى زادى بىلىدۇ، پالانى شتات دېموكرات، پالانى شتات نېمە دەپ، ئەمما بۇ يەردە ھەل قىلغۇچ رول ئوينايدىغان بىر قانچە شتاتلار بار. بۇ شتاتلارغا قانچە قېتىم بېرىپ، قانچە قېتىم ئاشۇنداق دېبەيت ئۆتكۈزۈپ، سۆزلەپ قىلىش كېرەكتى. بۇلارنىڭ كۆپلىرىگە تەسىر يەتكۈزدى. ئەڭ مۇھىمى، ئامېرىكىنىڭكى شۇنداق ياخشى كېلىۋاتقان ئىقتىسادىغىمۇ تەسىر يەتكۈزدى. ھەممە يەر تاقىلىپ نېمە قىلغاندىكىن. ئەمدى بۇ سەۋەبلىك ئامېرىكا خەلقى خىتاينى بۇرۇن تونۇمىغان بولسا، مۇشۇ ۋىرۇسنىڭ ئالدى كەينى كېلىپ چىقىشى، بولۇپمۇ ۋىرۇس تارقالغان ۋاقتىدا بىر ئىنسانىي بىر ھېلىقى مەسئۇلىيەت بىلەن بىر دۇنيانى خەۋەرلەندۈرۈش ئەمەس، ھەتتا دوختۇرلىرىنى ياكى مۇشۇ كېسەل مۇنداق دەپ چىقارغانلارنى جازالاپ، ئۇلارنى نېمە قىلىپ، ھېلىقى توساپ، دۇنيا سەھىيە ئورگانىنىمۇ سېتىۋاپ، ئاشۇ پۈتۈن دۇنيادا قىلىۋاتقان مەككارلىقىنى شۇ يەردىمۇ ئىشلىتىۋاتقانلىقىنى تونۇپ يەتتى. قالغىنى يەنە ئابلىكىم تەپسىلاتى بىلەن قوشۇپ بەرسە بولىدۇ. يا، مەن بىر، بايا بۇ سوئالغا يەنە بىر دېدىڭىزغۇ، غەربلىكلەر بۇ خىتاي ۋىرۇسى تۈپەيلى خىتايغا قارىتا ئۇلارنىڭ كۆز قارىشى قانداق دەپ. يېقىن بىر مەزگىلدە غەربتە بىر رەي سىناق ئەپ باردى. بۇ خىتايغا غەرب دۆلەتلىرىدىكى، دېموكرات دۆلەتلىرىدىكى خەلقلەر قانداق قارايدۇ دېسە، 67 پىرسەنتكە قەدەر خەلق، غەربلىكلەر خىتاينى نېگاتىپ قاراشقا باشلىدى. بۇ نەدىن كېلىپ چىقتى دېسە، بىرىنچىسى خىتاي ۋىرۇسىدىن كېلىپ چىققان بىلەن، ئەمما ئۇيغۇر مەسىلىسىدىنمۇ بولدى. يەنى بۇ ئۇيغۇر، شەرقىي تۈرك، چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى خىتاينىڭكى ھەممە سىياسەتلىرىنى، ھەممە پىلانلىرىنى بىردىن-بىردىن ھېلىقى ئۆزى پىلانلىغاندەك بولمىدى. شۇ، مەسىلەن، خوڭكوڭلۇقلار قورقۇپ كەتتى. بۇ ئۇيغۇرلارنى بۇنداق سولىۋالغان بولسا، ئەگەر بىزنى قانداق قىلىپ كېتەر دېدى. ئوخشاش نەرسە تەيۋەندە بولۇۋاتىدۇ. تەيۋەنلىكلەرمۇ خىتايغا بىز بىرلىشىمىز دەيدىغان ھېچ نەرسە بولمايۋاتىدۇ. بۇنىڭغا قارشى چىقىۋاتىدۇ. بۇ سەۋەبلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن، ئەلۋەتتە، نۇرغۇن قېرىنداشلىرىمىز ترامپ ھۆكۈمىتى كەلسە، بۇ ئۇيغۇرلار مەسىلىسى قانداق بولۇپ قالار دەيدۇ. ئەلۋەتتە، بۇ مەسىلە بىزنىمۇ ئەندىشىگە سالىدۇ. يەنى بىز، بولۇپمۇ ئامېرىكىدىكى قېرىنداشلار بۇ سايلام ئالدىدا بىر ئىككى ئايغا قەدەر سىراتىل مۇستەقىمنىڭ ئۈستىدە ماڭغاندەك سىياسەت ئەپ باردۇق. چۈنكى بىز ساندۇقتىن چىقىدىغان نەرسىنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن. قايسى ھۆكۈمەت چىقسا، بىز شۇنىڭ بىلەن ئىشلەپ، ئۆزىمىزنىڭ مەسىلىسىمىزگە خىزمەت قىلىشىمىز كېرەك. ئەمما شۇنى ئۇنتۇمىساق بولىدۇ، ئامېرىكا بىر پاروخودقا ئوخشاش چوڭ بىر دۆلەتكەنچۇ، ھېلىقى بىر نېمە دەيمىز، مۇنداق فېدېرال ھۆكۈمەت، ئۇ سىياسىي نېمىلىرى بەك ھېلىقى چوڭ، مۇرەككەپ. بىر كېلىپلا ئۇ ياقتىن بۇ ياققا ھېلىقى بۆلگىلى بولمايدىغان بىر دۆلەتكەن. ئەمما ترامپ ھۆكۈمىتى كەلگەندىن بېرى بۇنىڭكى خىتاي سىياسىتى بەك ئېنىق بولدى. يەنى بۇنىڭكى مەيلى ئىستىخباراتلىرى بولسۇن، مەيلى تەتقىقات ئىنستىتۇتلىرى بولسۇن، رېپورت ئىشلەپ چىقىرىدىغان ئەقىل ئامبارلىرى بولسۇن، مەيلى پېنتاگون بولسۇن، بۇ يەردە، ھەتتا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە بولسۇن، نۇرغۇنلىغان ئىنسانلار خىتاينىڭ قانداق بىر ئىنسانىيەتكە تەھدىت ئىكەنلىكىنى بىلىپ كەتتى ۋە ئۇيغۇرلار بىلەنمۇ ئۇچراشتى. يەنى بىز ئامېرىكىلىقلار ئۇيغۇرلار بىلەن ئۇچراشقان ۋاقتىدا شۇنداق بىر نېمە بولدىكى، بىز ئوخشاش ئولتۇرالايمىز شۇ ئۇيغۇرلار بىلەن. ئۇلار ئۇيغۇرلار بىلەن ئولتۇرغاندا شۇنداق راھەت ئولتۇرىدۇ. شۇنداق راھەت پاراڭلىشىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئامېرىكا دىپلوماتلىرى ھەر يەردە ئۇيغۇرلار بىلەن كۆرۈشۈۋاتىدۇ، ئۇيغۇر مەسىلىسى بولۇۋاتىدۇ. بۇ ترامپ ھۆكۈمىتى ئالماشسىمۇ، بەلكى ئەلچىلەر ئالمىشىدۇ، بىر 3500گە يېقىن ئىنسان ئالمىشىدۇ. ئەمما پۈتۈن مەمۇرلار ئالماشمايدۇ. بۇ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئىشلەپ كەلگەن بىر خانىم بارتتى، يېقىندىن پېنسىيەگە چىقتى. 20 يىلدىن بېرى ئىشلىگەن. يەنى دېموكرات ھۆكۈمىتى كەلسىمۇ ئىشلىگەن، جۇمھۇرىيەتچى پارتىيىسى كەلسىمۇ ئىشلىگەن. بىز ھازىر بۇ ترامپ ھۆكۈمىتى دەۋرىدە كۆرۈشۈۋاتقانلارنىڭكى كۆپ قىسمى دەۋاتىدۇ، مېنىڭكى بۇ يەرگە 2 يىللىق خىزمەت كەلدىم، 3 يىللىق كەلدىم دەپ، ئۇ ھۆكۈمەت بىلەن ئالاقىسى يوقچۇ. بىز ئۇلار مەسىلىنى بىلىدۇ. ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىنمۇ بىز ئاللانىڭ رەھمىتىدىن قەتئىي ئۈمىدسىز بولماي، بىز ئۈستىمىزگە چۈشكەن خىزمەتنى ئەستايىدىللىق بىلەن ئىجرا قىلساق، بۇنىڭ نەتىجىسى ياخشى بولىدۇ دەپ قارايمەن. كۆپ رەھمەت. گۈزەل جاۋاب بولدى. ئەمدى يەنە بىر سوئال بار. ئەمدى ئىككىلا جۇمھۇرىيىتىمىز شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان ۋە بىز ئۇنىڭ بايرىقىنى كۆتۈرۈپ مېڭىۋاتقان بۈگۈن، بىر ۋەتىنىم بار مېنىڭ قۇرۇلغان، خىتاي ئىشغال قىلىۋالغان بىر ۋەتىنىم بار دېگەن. بۇ بىر مۇستەقىل دۆلەت دەۋاتقان بولساق، شۇ ئەجدادلىرىمىزنىڭكى قانۇنلۇق قۇرۇپ، دۇنياغا ئېلان قىلىپ، قىلىپ قويغان بىر دۆلەتنىڭ دەۋاسىنى قىلىۋاتىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىز. بۇ ھەر ئىككىلا جۇمھۇرىيەتتە، شۇ شەرقىي تۈركىستاندا ئەزەلدىن بىز بىلەن بىرگە ياشاپ كەلگەن قازاق، قىرغىز قېرىنداشلىرىمىز بار ئەمدى. شۇڭا بەزى سوئاللار بىزگە، كۆرۈرمەنلىرىمىزدىن، بىزنىڭ ئوتتۇرا ئاسىيادىن كۆپ قېرىنداشلىرىمىز كۆرىدۇ. شۇنداق كېلدى ئەمدى مۇشۇ ئۇيغۇر قۇرۇلتىيى ياكى ئۇيغۇر ھەرىكىتى دەپ مۇنداق ئۇيغۇر ئىسمى بىلەن تىلغا ئېلىنغان تەشكىلاتلارنىڭكى خۇددى ئەتىگۈن دۆلەتنىڭ ئىسمىدىمۇ نۇرغۇن تالاش-تارتىشلار بارغۇ، بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرىستان بولسۇن دەپ. ئەلۋەتتە، بۇ مەسىلە ۋەتىنىمىز رەسمىي قۇرۇلۇپ بولغاندىن كېيىن بۈگۈن تارتىشىدىغان مەسىلە ئەمەس. قۇرۇلۇپ، مۇستەقىللىقىمىزنى ئېلىپ بولغاندىن كېيىن پارلامېنتتا قانداق بىر ئىسىم قويسا، ئۇ مىللىتىمىزنىڭ قارارى بىلەن بولىدۇ، ئومۇمىي مىللىتىمىزنىڭكى. ئەمما بۈگۈن پۈتۈن دۇنيادا شەرقىي تۈركىستان دەپ دەۋا قىلىنىشى كېرەك ئىكەنلىكىنى كۆپچىلىك سىياسەتچىلىرىمىز بۇنى دەۋا قىلىپ كېلىۋاتىدۇ ئەمدى. مەسىلە بۇ يەردە، مەسىلەن، تۈركىيەدىكى تەشكىلاتلار ياكى ياۋروپادىكى بەزى تەشكىلاتلار دېگەندەك شەرقىي تۈركىستان نامى بىلەن دەۋا قىلىدۇ. بەزى ئۇيغۇر دەپلا قىلىۋالغانلار خۇددى ئۇلارنى سىرتقا چىقىرىپ قويغاندەك، پەقەتلا ئۇيغۇرنىڭ دەۋاسىنى قىلىدىغاندەك كۆرۈنۈش بېرىپ قويۇۋاتىدۇ بۇلار دېگەن، دەپ قارايدىغانلارغا جاۋابىڭلار نېمە سىلەرنىڭكى؟ خوش، مەن چەت ئەلگە 1986-يىلى چىققان. خوش. ئىستانبۇلغا كەلگەن ۋاقتىمىزدا رەھمەتلىك ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى قولىنى سۆيەش، ئۇنىڭدىن كېيىن رەھمەتلىك مەمەت شاھ رىزانىڭكى بىلەن بىللە ئىشلەش بىزلەرگە نېسىپ بولغان. سەئۇدى ئەرەبىستاندا چوڭ زاتلىرىمىز بىلەن ئۇچراشقان، ئابدۇرېئۇپ مەخسۇم بىلەن ئۇچراشقان، زىيا سەمىدى بىلەن ئۇچراشقان، بۇلار ماڭا نېسىپ بولغان. بىزنىڭكى 1992-يىلى ئىستانبۇلدا قۇرۇلغان مىللىي قۇرۇلتىيىمىز، بۇ شەرقىي تۈركىستان، بۇ دەمدۇق، ھېلىقى بۇ ئۈچ ئەپەندىلەر ياكى ئۇ يۇرتىمىزنىڭ شىمالىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، جۈملىدىن قازاقىستانغا چىققان، بۇلار بىرلىشىپ بىر قۇرۇلتاي ئاچقان بۇ يەردە. ئۇ قۇرۇلتاينىڭ قارارلىرى بار. ۋە ئۇنىڭدىن كېيىنمۇ ئۇ مەسىلە تۈگىمىگەن. مەسىلەن، مەن شۇنداق ئېسىمدە بار، ئۇيغۇرىستان بىلەن دېگەن بىلەن شەرقىي تۈركىستان دېگەنلەر بىر-بىرىگە سالاملاشمايدىغان شەكىلدە ئىدى. بىز شۇ جەرياندا بۇ ئىشنى باشلىغان. بىز دېدۇقكى، ئەلۋەتتە بۇ تارىخىمىزدا ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلدى. ئوتتۇرا ئاسىيادا قازاقىستان، قىرغىزىستان دەپ دۆلەتلەر بولدى. بۇ مەسىلىنى بىز بۈگۈن تالىشىپ، ئەگەر بىر يەرگە كېلەلمەيدىغان ئىش بۇلار بولغان بولسا، قانداق قىلىمىز دېگەننىمۇ تالاشقان. ئاخىرىدا بىزنىڭكى 1999-يىلى ميۇنختا مىللىي قۇرۇلتاي ئېچىلدى. ۋە بۇ قۇرۇلتاينىڭ ئىسمىمۇ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بولغان. يەنى ئۇيغۇرىستان دەيدىغان، مەسىلەن، قېرىنداشلىرىمىز تىرناق ئىچىگە شەرقىي تۈركىستان دەپ ئالىدىغان، شەرقىي تۈركىستان دەيدىغانلار ئۇيغۇرىستان دەپ ئالىدىغانلار. ۋە بۇنىڭغا مەن ناھايىتى ئېھتىرام بىلەن بىلدۈرىدىغىنىم، بىزنىڭ ھۆرمەتلىك ئۇستازىمىز قەھرىمان غوجامبەردى ئەپەندىم بۈگۈن كۈنگە قەدەر شۇ قارارغا ھۆرمەت قىلىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بىز ھۆرمەت قىلالمىدۇق. شەرقىي تۈركىستان دەپ كېتىپ بارىمىز. ئەمما ئالغان قارارغا شۇ ئۇستازىمىز ھازىرغا قەدەر ئۇيغۇرىستان دەپ يازىدۇ، شەرقىي تۈركىستان دەپ تىرناق ئىچىگە ئالىدۇ. شۇ شەكىلدە كېتىپ بارىدۇ. ئەمدى بۇ تەشكىلات دېگەن بۇ دۆلەتنىڭ ئىسمى ئەمەس. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەنمۇ بىز شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭ ئىسمى ئەمەس ئۇ. شۇ شەرقىي تۈركىستان دۆلىتىدە بەلكى بىر پارتىيە ياكى بىر تەشكىلات، شۇنىڭكى ئىسمى ئۇ. ئۇ زېمىننىڭكى يا نېمىنىڭ ئىسمىنى بىز شەرقىي تۈركىستان دەڭلار، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. ۋە باشقا ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ بار. ئۇلار ئۇيغۇر خەلقىنىڭكى، مىللەتنىڭ، ئىنساننىڭ داۋاسىنى قىلىۋاتقان تەشكىلاتلار بار. شۇڭا بىز بۇنى چۈشەنگەن ۋاقتىدا بۇنى بىر-بىرىمىز بىلەن تالاش-تارتىش قىلماستىن، ئۇ يەردە بىرسى زېمىننىڭ، جۇغراپىيەنىڭ، دۆلەتنىڭ ئىسمىنى دېگەن بولسا، بىرسى ئۇ زېمىندىكى دۆلەتتىكى خەلقنىڭ ئىسمىنى دېگەن بولسا، بۇ شەكىلدە ماڭساق بولايۋېرىدۇ. مېنىڭكى سۆيۈنىدىغىنىم، مەسىلەن، بىز ھازىر يېقىندىن بېرى پەيدا نېمە قىلدى؟ قازاق قېرىنداشلىرىمىز بار. ئۇلار، ئۇ قېرىنداشلىرىمىزمۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتىدۇ. خوش. نېمە دېگەن خۇشال ئىش. بىز ئىنشائاللا، بىز يۇرتىمىزدا ئۇيغۇرلار ياشايدۇ، قازاقلار بار، قىرغىزلار بار، شۇنداققۇ؟ بىز ھەممىمىز ئۇ زېمىندا ياشايمىز. ئۇنى بىز شەرقىي تۈركىستان دەپ دۆلىتىمىز قۇرۇلغان، 33تە قۇرۇلغان، 44تە قۇرۇلغان. بىز بۇنىڭكى ۋارىسى دەپ قارايمىز. ئەمما مەن شۇ قېرىنداشلىرىمدىن، بۇ جېدەل ماجىراغا كىرگەن قېرىنداشلىرىمدىن ھازىر ئۇنى تالاش-تارتىش قىلىدىغان دەۋر ئەمەس. ھازىرقى دەۋرى قانداق قىلىپ پۈتۈن كۈچىمىزنى، ئىمكانىيىتىمىزنى بىر ئارىغا ئەكېلىپ، بۇ ۋەتىنىمىزدىكى پاجىئەنى ئاياغلاشتۇرۇش. بۇ ئۆزىمىزنىڭكى يا مەۋجۇت بولۇش، يا يوقاپ كېتىش داۋايىمىزغا قارىتىش. ئەمدى شۇنىمۇ ئوچۇق دېيىش كېرەك. خىتاي يىلىغا 10 مىليارد دوللار پۇل خەجلەپ، پەقەت ئۇيغۇرلارنى، دۇنيانى مانىپۇلە قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بۇ ھەممىنىمۇ ئۆزىمىزگە ئېلىۋالماسلىقىمىز مۇمكىن. بەزى ئۇيغۇرچە يېزىلغان ماقالىلار يا ئۇيغۇرچە قىلىنغان گەپلەر بۇ ئۈرۈمچىدىنمۇ كېلىۋاتىدۇ، خىتايلارمۇ تارقىتىۋاتىدۇ. ئۇلارنىڭمۇ ئىنتېرنېت نېمىلىرى بار، تەشكىلات سۈپىتىدە بار، ئىسىم نېمىسىدە بار. ھەر خىل ھۇجۇملارنى قىلىۋاتىدۇ. بىز بۇنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭغىمۇ بىز ھېلىقى نېمە قىلىپ كەتسەك بولمايدۇ، ئۈكۈپ كەتسەك بولمايدۇ. ئەلۋەتتە، بىزنىڭ دۈشمىنىمىز بىزنى ئىش قىلغۇزماسلىققا، بىزنى تىللاپ كۆڭلىمىزنى غىش قىلىشقا، بولسا ئۆزىمىزنىڭ گۆشىمىزنى يېيىشكە مەجبۇرلايدۇ. ئەمما بىز ئۇنىڭغا پىسەندە قىلماستىن، يولىمىزغا داۋام قىلىشىمىز كېرەك. پۈتۈن ئىمانىمىز، ئېتىقادىمىز بىلەن بۇ داۋانى ئاخىرىغا چۈشۈرۈشىمىز كېرەك دەپ قارايمەن. شۇڭا مەن شەخسەن ئۆزۈم بۇ مەسىلىدە ھېلىقى بەك بىر تالاش-تارتىشقا كىرگەن بىرسىمۇ ئەمەسمەن. مەن پۈتۈن قېرىنداشلىرىمنى ھۆرمەت قىلغان شەكىلدە خىزمەت قىلىپ كېتىپ بارىمىز. ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكىمۇ نىزامنامىسىدە تەشكىلاتنىڭ ئىسمى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، يۇرتىمىزنىڭكى ئىسمى داۋاملىق ئېلىنغان ۋاقتىدا شەرقىي تۈركىستان دەپ ئېلىنىدۇ. ۋە بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭمۇ بۇ مۇناسىۋەت بىلەن نېمە دەپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلۇپ قالدى دېگەن نېمە دەيدۇ. بۇنىڭدا ئۆز ۋاقتىدا بۇ چەت ئەلدە قېرىنداشلىرىمىز بۇ قەدەر بىزنىڭ ۋەتەندىن چىققانلار بەك جىق ئەمەس ئىدى. ئەمما قازاقىستاندىكى يۇرتداشلىرىمىز 90-يىللىرى ئۇلارنىڭ تەشكىلاتلىرى بار. نېمىدە، قىرغىزىستاندا ئوخشاش، قازاقىستاندا ئوخشاش. بۇ بىز قۇرۇلتايلارنى ئاچقان ۋاقتىمىزدا، 1996-يىلى دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنى ميۇنختا ئاچقان ۋاقتىمىزدا، بىز بۇ مەسىلىدە بىر كۈن تالاش-تارتىش قىلغان. شەرقىي تۈركىستان ياشلىرى قۇرۇلتىيى دەمدۇق، دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى دەمدۇق. ئۇلار كۆپچىلىكتە، بىز ئازچىلىقتا. بىز دېگەن تارىخنى دەيمىز، باياتىن دېگەن. ئۇنى سۆزلەيمىز، بۇنى ئەڭ ئاخىرى بۇ تاقىلىپ كەتكىلى تاس قالدى، يەنى ئېچىلمايدىغان بولدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدۇق؟ بوپتۇ، سايلام قىلايلى دېدۇق. ئۈچ ئاۋاز بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى دەپ بۇ تەشكىلات قۇرۇلغان. شۇ كۈندىن بۇ كۈنگىچە داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى بىز ھەر بىر نېمىدە، ھېلىقى بىر نېمىنى ئۆزگەرتىش، بىزنىڭ بەزى مەسىلىلەر بار، بىز ئۆزگەرتەلمەيدىغان مەسىلىلەر بار. مەسىلەن، نېمىنى ئۆزگەرتەلمەيمىز؟ 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئىسمىنى ئۆزگەرتەلمەيمىز. 1944-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭ ئىسمىنى ئۆزگەرتەلمەيمىز. ۋە بۇ جۇمھۇرىيەتلەر بىزنىڭكى قۇرماقچى، قايتۇرۇپ ئالماقچى بولغان شەرقىي تۈركىستاننىڭ ئاساسى. ئەمدى مەن بۈگۈن قوپاپ، مەن بۇ ئاساسىنى يوقىتىۋاتسام، خىتاي زادى مەندىن ئايرىلىپ كېتىسەن دەۋاتىدۇ. مەن دەۋاتىمەن، مەن ئايرىلىپ كەتمەيمەن مەن سەندىن. مەن ئۆزەمنىڭ مۇستەقىللىقىمنى قايتۇرۇپ ئالىمەن. مەن سەن بىلەن ھېچبىر قاچان بىر بولمىغان دەيمەن، شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇنىمۇ كۆزدە تۇتسا دەپ قارايمەن. ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزنىڭكى مەن جىق بارغان، جىق چۈشىنىمەن. بىز ھەممىمىز ئۇيغۇر. خۇدايىم بۇيرۇسا، بۇ دۆلىتىمىز قۇرۇلغان ۋاقتىدا، شەرقىي تۈركىستانلىق خەلقى ئۇيغۇرلار، قازاقلار، قىرغىزلار ھەم باياشات ياشايمىز، ھەم شەرقىي تۈركىستاندىن تۇرۇپ پۈتۈن تۈرك ئىسلام دۇنياسىغا ئىجابىي تەسىر كۆرسىتىمىز دېگەن بىزنىڭ بىر مىسسىيونىمىز بار. مەنمۇ بىر قوشۇپ ئۆتسەم، ئەمدى بىزنىڭ تەشكىلاتنىڭ ئىسمى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى بولغاچقا. خوش. ئابلىكىمنىڭ دېگىنىگە ئوخشاش، ئەمدى ئۇ ۋەتەننىڭ ئىسمى كەلگۈسىدە نېمە بولىدۇ، ئۇ بىزگە باغلىق نەرسە ئەمەس. پەقەتلاممۇ ئەمدى بىزنىڭ بۇ يەردە داۋاملىق تەكىتلەيدىغىنىمىز ھەم بىزنىڭ ئەگىشىپ كېتىپ بارغان بىردىنبىر ئەمدى ئىدېئولوگىيەمىز شۇ. بىز مىللىتىمىز ئۇيغۇر، ۋەتىنىمىز بولسا شەرقىي تۈركىستان، ئۇ يەردە شۇ قازاق، قىرغىز، ئۆزبەك ھەممە قېرىنداشلار ياشاۋاتىمىز، ياشاۋاتىدۇ ھەم شۇ يەردە ياشايمىز كەلگۈسىدە. دىنىمىز ئىسلام، كەلگۈسىمىز، ئىستىقبالىمىز بىرلىكىمىزدە. بىزنىڭ مانا ھازىر بۇنداق تالاش-تارتىشلارنىڭ ھەممىسىنى بىر چەتكە قويۇپ تۇرۇپ، بىرلىك بىلەن، ئۆملۈك بىلەن، پۈتۈن تىرىشچانلىقىمىز بىلەن شۇ ئەركىنلىكىمىز، ئازادلىقىمىز ئۈچۈن كۈرەش قىلىشىمىزدا. ئەمدى بىز مۇشۇ بويىچە كېتىپ بارىمىز. كۆپ رەھمەت، ئىنشائاللا. ئەمدى يەنە بىر گەپ بىلەن تۈگىتەيلى ئەڭ ئاخىرىدا. ئەمدى نورمالدا غەربتىمۇ، مەسىلەن، بەزى ئەمدى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە ئەمدى ھەممە ئادەم ھەر خىل ئىسىملار بىلەن سىز ئاباي كىرىپ دېگەندەك دەيلى. تۈركىيەدىن، ئىسلام دۇنياسىدىن، ئومۇمىي شەكىلدە ئىسلام دۇنياسىدىن نارازى ئەمدى. شەرقىي تۈركىستان مەسىلىسىگە يېتەرلىك ئىگە چىقمىغانلىقى، ئاباي سىز دەپ ئۆتكەندەك، ھەتتا بەزى دۆلەتلەردە دۇئادىمۇ تىلغا ئېلىنمايدۇ دېدىڭىز. ھەتتا تۈركىيەدە، مەسىلەن، شۇنچىۋالا خەلقىمىز ياشاۋاتقان بىر دۆلەتتە، يەنە تۈركىيەدىن، مەسىلەن، بولۇپمۇ مىيەدىكى خەلقتىن بەكرەك، مەسىلەن، غەرب دۇنياسىدا ياكى ياۋروپادا ياشاۋاتقان خەلقىمىز مۇشۇ تۈركىيەنى ئەيىبلەپ ياكى ھۆكۈمەتنى ئەيىبلەپ دېگەندەك ياكى سۆز ياكى يازما بىر نەرسىلەرنى يېزىپ قىلىدىغان ئىشلار كۆپ، ئاخىرقى زامانلاردا ئەمدى كۆپ بولۇپ قالدى ئەمدى بۇ ئىشلار. ئەمدى ھازىر يەنە بىر پىكىر بارچۇ ئەمدى ئوتتۇرىدا. بۈگۈن ئەگەردە تۈركىيەنىڭكى سىياسىتى سەۋەبلىك غەرب بىلەن ئارىسى بىراز ناچار، ئامېرىكا بىلەن بىراز ناچار، بۇرۇنقىدەك ئەمەس ئەمدى. مۇناسىۋەت ئۇلار بىلەن ناچار بولغاندىكىن، تەبىئىي ھالەتتە سىياسەت تەقەززاسى بويىچە خىتاينى كەينىگە ئالدى، خىتايغا موھتاجلىق سۈپىتىدە. ھازىر بۇ بىر پىكىر بار ئەمدى. ئەگەردە تۈركىيە خىتايغا شۇنداق ئېھتىياجلىق تۇرۇپ، بۈگۈن خىتايغا ئېھتىياجلىق تۇرۇپ، خىتاينى كەينىگە ئېلىشقا موھتاج تۇرۇپ، بۈگۈن مۇشۇنچىۋالا خەلققە مەيلى ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بولسۇن، ۋەتەنداشلىق ئىشلىرى بولسۇن، شەرقىي تۈركىستان دەۋاسىنى مۇشۇنداق ئەركىن ئېلىپ بېرىشقا يول قويۇپ كېلىۋاتىدۇ. سەن نارازى بولغان، سەن توختىماي ئارقىسىدىن تىللاۋاتقان تۈركىيە، بەزىلەرنىڭ تىرناق ئىچىدە ئەمدى، تىللاۋاتقان تۈركىيە مۇشۇنداق خىتايغا ئېھتىياجى تۇرۇپ مۇشۇنداق ئىشلارغا يول قويۇۋاتىدۇ ۋە ئازادە ھەرىكەت ئېلىپ، بۇ يەردە تەشكىلاتلار شۇنداق كۈچلۈك ھالەتتە پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ تۈركىيەدە. ئەگەردە سەن بۈگۈن ماختاۋاتقان، سەن بىزنىڭ كېچە-كۈندۈز ھەر كۈنى بىزنىڭ گېپىمىزنى قىلىۋاتىدۇ دەپ دەۋاتقان ياۋروپادىكى دۆلەتلەر بولسۇن، غەرب دۆلەتلىرى بولسۇن، ئۇ دۆلەتلەرنىڭكى سىياسىتى ئىچىدە شۇ باشلىقلىرى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى تۈركىيەنىڭكىدەك يېقىن بولۇپ قالىدىغان ئىش بولۇپ قالسا، سەن بۈگۈنكىدەك ئۇ يەردە خالىغانچە، ئۇلار ھەرگىزمۇ بىزنىڭ گېپىمىزنى بۈگۈن قىلىۋاتقاندەك قىلمايتتى. مۇناسىۋەتلىرىنىڭكى، ئۆزىنىڭكى مەنپەئەتى نۇرغۇن ناچار بولغانلىقى ئۈچۈن، بۈگۈن كۈندە قىلىۋاتقان گەپ بولغان بىلەن، تۈركىيە موھتاج تۇرۇپمۇ يەنە شۇنچىۋالا ئىشقا يول قويۇۋاتسا، سەن نېمە ھەققىڭ بار تۈركىيەدىن نارازى بولىدىغانغا دەيدىغان پىكىر بار. بۇنىڭغا سىلەر قانداق قارايسىلەر؟ ئەمدى بۇ، بىز باشتا بايا دېگىنىمگە ئوخشاش، بۇ يەردە بىر شەرقىي تۈركىستان مىللىي مەنپەئەتى بار. بىزنىڭ گەرچە دۆلىتىمىز بولمىغان بولسىمۇ، بىز بىر دۆلەتتەك سىياسەت ئېلىپ بېرىش مەجبۇرىيىتىنى. چۈنكى بىز شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلالىيىتىنى قايتۇرۇۋالىمىز دېگەن بىر مۇددىئايىمىز بار. شۇنداقمۇ؟ ئۇنداق ئىكەن، بۇ بىر سىياسەت ئېلىپ بېرىشىمىز كېرەك. بۇ سىياسەت نېمە سىياسەت؟ ھەر دۆلەتنىڭ مىللىي مەنپەئەت سىياسىتى بار. تۈركىيەنىڭمۇ بار، سەئۇدى ئەرەبىستاننىڭمۇ بار، قازاقىستاننىڭ، ئامېرىكىنىڭ، ھەممە يەرنىڭ بار. شۇنداققۇ؟ ئەمدى بىز تۈركىيە ھازىر شەرقىي تۈركىستان خەلقىگە تارىختىن بېرى ھەم بىز بۇلار بىلەن، بۇ خەلقى بىلەن بىزنىڭكى مەيلى دىنىمىز بولسۇن، تىلىمىز بولسۇن، مەدەنىيىتىمىز بولسۇن، جۇغراپىيىمىز بولسۇن، ھەممە دېگەندەك ئوخشاش. بىز بۇ يەرگە كېلىۋاتىمىز. تارىختىن بېرى بۇ يەردە ياشاۋاتىمىز. بىز ئۈچۈن بىر، نېمە دەيمىز، بازا بولۇۋاتىدۇ. خۇددى تىبەتلىكلەر ئۈچۈن ھىندىستان بولغاندەك، بەلكى ھىندىستاندا دارۇسسالامدا بىر ھۆكۈمىتى بار، دالاي لاما بار، ئەمما بىزنىڭمۇ بۇ يەردە ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئۆز ۋاقتىدا شۇنداقتى. ئەمما تىبەتلىكلەر يېقىنقى مەزگىلگە قەدەر سىياسىتىنى ھىندىستاندا قىلمىدى، غەربتە قىلدى. بالىلىرىنى ھىندىستاندا ئوقۇتتى، تەلىم-تەربىيە كۆرگۈزدى، يېتىشتۈردى. دەۋلىتىنى، ھازىر تىبەت ئازاد بولسا، بىر دەۋلەتنى باشقۇرالايدىغان مەمۇرلىرىنى ھازىرلىدى. ئەمما ئۇلارنىڭكى دىپلوماتلىرى، ئۇلارنىڭ تەشكىلاتلىرى پۈتۈن ياۋروپادا، پۈتۈن ئامېرىكادا پائالىيەت قىلدى. ئۇلار ئۈچۈن بۇ دەۋلەتلەرنى ئىشلەتتى. ھازىرغا قەدەر تىبەت ئۈچۈن ھىندىستان، خىتاي نېمىسىدە، ئەلۋەتتە بىلىدۇ. ئەمما يا بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىدا، يا باشقا يەرلەردە بىر سۆز بەك نېمىسى بولمىدى. تېخى يېقىنقى مەزگىلگە قارىغاندا. ئەلۋەتتە، تۈركىيەمۇ يېقىنقى تۇتقان سىياسىتى، بۇ يەردە نۇرغۇن ئۇيغۇرلار بار، شەرقىي تۈركىستانلىقلار بار. بۇلارغا ياشاۋاتىدۇ، ئىقامەت بېرىۋاتىدۇ، ياردەممۇ قىلىۋاتىدۇ. ئەمدى ئەلۋەتتە بىز قېرىنداش بولغاندىكىن جىق كۈتىمىز ۋە كۈتۈشمۇ ھەققىمىز. بەزى ئەمدى تۈركىيە دۆلىتىنىڭمۇ، تۈركىيە ھۆكۈمىتىنىڭمۇ، مەسىلەن، ئۇيغۇرلارغا تېخىمۇ، نېمە دەيمىز، ئۆزىنىڭكى قىلالايدىغان ئىشلىرىنىمۇ قىلمىغانلىقىنى بىز قېرىنداش بولغاندىكىن يۈزىگە دېيەلەيمىز ئەمدى نېمە. بىراق بۇ تورلاردىكى ھېلىقى تۈركىيەنىڭكى، تۈركىيەگە قارشى بىر كامپانىيەدەك بىر نېمە بولغانلىقى. ھەتتا ئىسلام، بىزنىڭ ئىسلامىيىتىمىزگە ۋە مۇسۇلمانلار بىلەن بولغان ئالاقىمىزغا بىر ھۇجۇملۇقى. بۇنى بەزى قېرىنداشلىرىمىز بىلىپ قىلىۋاتىدۇ، بەزىلەر بىلمەي قىلىۋاتىدۇ. ئەمما بۇ خىتاينىڭ تەلەپ قىلغان بىر نېمىسى. يەنى بىزنىڭكى دوستى بولمىسۇن دەۋاتىدۇ. مەسىلەن، بىزنىڭ بىر ئىككى قېرىندىشىمىزنى بىر دۆلەت يا قايتۇرۇۋالسا قىلسا، دەررۇ بېرىپ، بىز ئۇنىڭ ئالدىغا بېرىپ نامايىش قىلىپ، ھېساب سوراپ، ئۇ بۇ قىلىمىز. ھالبۇكى، ئەلۋەتتە قايتۇرۇۋالسا نارازىلىقىمىزنى بىلدۈرىمىز. بىراق بىز ئۇ دۆلەت بىلەن سۆزلىشىپ، مەسىلىمىزنى ھەل قىلىپ، ئۇنى قايتۇرمايدىغان ھالغا ئەكېلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەپ قارايمەن مەن. مەسىلەن، مالايسىيە، ئىندونېزىيەدە مەسىلە بولدى. ئىندونېزىيەدىكى مەسىلىگە ھازىر دېگىلى بولمايدۇ. ھەر يەر تالاش-تارتىشلار بولۇپ كېتىۋاتىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قولىدىن كېلىشىچە قىلدى. بۇنىڭ ھەممىنىمۇ ئوچۇق دېگىلى بولمايدۇ. بىزنىڭكى ئىجرائىيە رەئىسىمىز ئۆمەر قانات ئامېرىكىدا بۇ ئىشلارنى قىلىۋاتىدۇ. يەنى بەزىلەرنى ئامېرىكىغا ئاپاردى، بەزىلەرنى باشقا دۆلەتلەرگە يەرلەشتۈردى. نۇرغۇن پائالىيەتلەر بولدى. ئەمدى بەزى ۋاقىتتا كۈچىمىز يەتمەيدىكەن. مەسىلەن، ئىندونېزىيەدىكى بالىنىڭ قايتۇرۇۋېتىشىغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، بىز شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتلار، بىز ھەممىمىزنىڭ كۈچىمىز يەتمىدى. بۇنى خەلقىمىزغىمۇ دېيىشىمىز كېرەك. كۈچىمىز يەتمىدى دېگەننىچۇ. ھېلىقى بۇ نېمىنى ئۇنىڭغا، بۇنىڭغا ئاتىشنىڭكى نېمىسى يوق. كۈچىمىز يەتمىدى. بۇنداق مەسىلىلەر بولۇۋاتىدۇ. تۈركىيەدىمۇ، تۈركىيەدىكى مەسىلىنىمۇ، بۇ تۈركىيەنى تەنقىدلەش، مۇسۇلمانلار بىلەن ئارىمىزنى ئۇزاقلاشتۇرۇش، بۇ بولمايدۇ. مەن شەخسەن مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشىم، خىتاي غەربتىن قورقامدۇ؟ قورقۇشى مۇمكىن. ئەمما خىتاي كىمدىن قورقىدۇ؟ مۇسۇلمانلاردىن قورقىدۇ. خىتاي كىمدىن قورقىدۇ؟ تۈركلەردىن قورقىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭكى بىردىنبىر سىياسىتى مۇسۇلمان دۇنياسى بىلەن تۈرك دۇنياسىنىڭكى شەرقىي تۈركىستاندا بولغان زۇلۇمنى بىلدۈرمەسلىككە تىرىشىۋاتىدۇ. مىلياردلارچە پۇللارنى خەجلەۋاتىدۇ. شۇ مۇسۇلمان تۈرك دۇنياسىدىكى دۆلەتلەردىكى مېدىيالارنى سېتىن ئېلىۋاتىدۇ. شىركەت ساھىبلىرىنى سېتىن ئېلىۋاتىدۇ. چۈنكى بۇ مۇسۇلمانلار ئورنىدىن تۇرۇپ كەتسە، خىتاي بۇنىڭغا تاقابىل تۇرالمايدۇ. ئەمدى بىزنىڭكى ۋەزىپىمىز مۇشۇنى قىلىش. مۇسۇلمان دۇنياسىغا، تۈرك دۇنياسىغا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىش. بىز دۆلىتىمىزنى قۇرساق، دىنىمىزدىمۇ لا ئىكراھە فىددىن دەيدۇ، شۇنداققۇ؟ بىز پۈتۈن ئۇيغۇرلارنىڭكىنى ھەممىمىز ئوخشاش بولۇشى شەرت قىلمايمىز. ئاللا ھىدايەت بەرگەن ئادەم ياخشى مۇسۇلمان بولىدۇ، سالىھ بولىدۇ. ھەر خىل ياشاش ئىمكانىيىتى بار. ئەمما ئۇ دۆلەت قۇرغان ۋاقتىدا قىلىدىغان ئىشىمىز. دۆلەت قۇرغان قەدەر بىز مۇسۇلمان دۆلىتى بىلەنمۇ، تۈرك دۆلىتى بىلەنمۇ، غەرب دۆلىتى بىلەنمۇ، خىتايغا قارشى ھەر قانداق بىزگە ياردەم قىلىدىغان دۆلەت، تەشكىلاتلار بىلەن ئىشلىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ مىللىي مەنپەئەتىمىزگە زىيان كەلمىگەن شەكىلدە، پايدا ئەكېلىدىغان شەكىلدە ئىشلىشىمىز كېرەك دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ توردىكى مەسىلىلەرگە بەك مەن شەخسەن دىققەت قىلىپ كەتمەيمەن. چۈنكى بۇ پەيدا بولىدۇ، كېلىدۇ، كېتىدۇ. خىتاي زادى تارىختىن بېرى بۇ پروپاگاندادا ناھايىتى ماھارەتلىك. بىر ئادەمنى ھەتتا ئۆلتۈرۈۋېتىپ، نېمىشقا ئۆلتۈردۈڭ دېسە، ياشىتىش ئۈچۈن ئۆلتۈردۈم دەيدىغان يالغانچى، يۈزى قېلىن بۇنىڭچۇ. مۇشۇ شەكىلدە ئەپ بارىدىغان بىر پائالىيىتى بار. بىزمۇ تەشۋىقاتىمىزنى، پىكرىمىزنى تارتىنماستىن، قىلالايدىغىنىمىزنى قىلالايدىغان شەكىلدە، قىلالمايدىغىنىمىزنى قىلالمايدىغان شەكىلدە، تەدبىرلىرىمىزنى ئوتتۇرىغا تاشلاشنىڭ ھاجىتى يوق. بىزنىڭ پىلانلىرىمىزنى ئوتتۇرىغا تاشلاشنىڭ ھاجىتى يوق. بەزى ئىشلار ئىش بوپ بولغاندىن كېيىن ئۆزى سۆزلىشى كېرەك. مەن بۇنىڭغا مۇشۇ شەكىلدە قارايمەن. خۇدايىم بۇيرۇسا، ھازىر ۋە ئۈمىدلىكمەن. يەنى مەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مەيلى ئاممىۋى تاراتقۇلاردىكى پائالىيەتلىرىدە بولسۇن، قىلغان ھەرىكەتلىرىدە بولسۇن، شەرقىي تۈركىستانلىقلار دېگىنىمگە ئوخشاش 70-80% خەلق ناھايىتى بىلىملىك، ئىلىملىك، تەربىيەلىك، پائالىيەتچان. بۇ كۆپ قىسىم. ئاز قىسىم بىر قانچە ھېلىقى نېمە دەيمىز، ناھايىتى سانغىمۇ توختىمايدىغانلار ئوتتۇرىدا قالايمىقان قىلىۋاتىدۇ. بۇ خۇددى سىز بىر گېزىتنى ئاچسىڭىز، ئۇ گېزىتتە ما ئوغرى مىيەنى مۇنداق قىلغان، ما قاراقچى مىيەنى قىلغان دېگەن خەۋەرلەر چىققانغا ئوخشاشلا مۇشۇچۇ. ئەمما پۈتۈن جەمئىيەتتىكى ھۇزۇر، ھالاۋەت ئۇنىڭدا يېزىلمايدۇ. قالايمىقانچىلىقلار يېزىلىدۇ. ئەمما ئۇ جەمئىيەت كېتىۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا دىققەت قىلماسلىقىمىز لازىم. ئەمما نەزەردىنمۇ تاشلىماسلىقىمىز لازىم. داۋاملىق تەدبىرىمىزنى ئېلىشىمىز لازىم. تەنقىدتىن ئۆگىنىدىغان دەرسلىرىمىزنى ئېلىشىمىز لازىم. مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بىزنىڭكى مىللىي مەنپەئەتىمىزنى قوغداپ قالغىلى بولىدۇ. مەن شەخسەن تۈركىيەدە بۇ شەرقىي تۈركىستانلىقلارغا بولغان بىر سىمپاتىيە بار. بۇ سىمپاتىيىنى خىتاي يوقاتماقچى. مەيلى بۇنى ئۇيغۇرلار ۋاسىتىسى بىلەن بولسۇن، مەيلى بۇ يەردىكى كوممۇنىست تۈركلەر ۋاسىتىسى بىلەن بولسۇن ياكى خىتاي ئۆزى سېتىۋالغان مېدىيا ئارقىلىق بولسۇن، بۇنى بۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. بىز بۇنى يولغا قويماسلىققا تىرىشىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. خوش. مەن مۇشۇنىڭغا بىر قوشۇپ قويىدىغىنىم، ئەمدى بۇنىڭدا سىز دېگەن ۋاقتىڭىزدا ھېلىقى بەزى دۆلەتلەرنىڭ ئەلچىخانىسىنىڭ ئالدىغا بېرىپ نارازىلىق نامايىش قىلىش ياكى باشقا شۇنداق نەرسىلەرنى بەزىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ دەپ. ئەمدى ئەسلى خىتاي ھۆكۈمىتى نېمىدىن ئەڭ راھەتسىز بولىدۇ دېگەندە، ئەلچىخانىسىنىڭ ئالدىغا كېلىپ كىشىلەرنىڭ نامايىش قىلىشىنى ياخشى كۆرمەيدۇ. بۇنى خىتايلام ئەمەس، ھېچقانداق دۆلەتنىڭكى ئەلچىخانىسى ئىشىكىنىڭ ئالدىغا كېلىپ بىر نامايىش بولۇشىنى خالىمايدۇ. نامايىش دېگەن گەپنىڭكى ئىنگلىزچە سۆزىگە قارىساقمۇ، پروتېست دەيدۇ. پروتېست دېگەن قارشىلىق دېگەن گەپ. قارشىلىق بىلدۈرۈش. ھېچقانداق ئادەم خەقنىڭكى ئەلچىخانىسىنىڭ ئالدىغا كېلىپ، «رەھمەت ئېيتتىم، مەن بايرىقىنى كۆتۈرۈپ كېلىپ» دەپ نامايىش قىلىپ رەھمەت ئېيتمايدۇ. رەھمەتنى چىرايلىق خەت يېزىپ، رەھمىتىنى بىلدۈرۈپ ياكى بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتىنىڭ بىر ئەتلەس شارپىلىرى بولامدۇ، بىزنىڭكى بايرىقىمىزنىڭكى نېمىسى بولامدۇ، ئاشۇنداق بىر نەرسىلەر بىلەن ئېۋەتىپ رەھمەت ئېيتساق، بۇنىڭكى تېخىمۇ يولى بولىدۇ. شۇنىڭغا ئەمدى مۇشۇ ھازىر بەزى بىر تۈركۈم كىشىلەر بۇ خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدىكى خىتاينى ئەڭ راھەتسىز قىلىدىغان، خىتاي ھۆكۈمىتى ئەڭ ياخشى كۆرمەيدىغان خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدىكى نامايىشنى باشقا ياققا يۆتكەپ ئەكېتىپ بارىدۇ. ئانىڭدىن كېيىن ئەمدى بىز خىتايغا ئەرز سۇنىسەن دەپ، نېمىشقا خىتايغا ئەرز سۇنىسەن دېگەن ئەرز سۇنۇش ئەمەس، بىز ئۇ يەرگە قارشىلىق قىلغىلى بېرىۋاتىمىز. قارشىلىق قىلىپ، ئۇلارغا نارازىلىقىمىزنى بىلدۈرۈپ، ئاشۇلارنىڭ ئالدىدا ۋارقىراپ، جارقىراپ، بايرىقىمىزنى كۆزىگە تىقىپ، جاسارىتىمىزنى كۆرسىتىپ، شوئارلىرىمىزنى تولغاپ كەلمەكچى. بۇ نورمالدا ھېچبىر نامايىشتا، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ئامېرىكىدا بىلمەيمەن، ئۇ نامايىش قىلغاندا كونسۇلخانىغا بىرەر پارچە خەت بەرمەيدىغان بىرسى. مەسىلەن، بىر تەلەپ يا ئۇ بۇ نەرسە. ياق. ئۇ يەر ۋارقىراپ شۇ ئاچچىقىڭىزنى چىقىرىپ، خەلقى ئالەمگە بىلدۈرۈپ، كوچىدا كېتىپ بارغانلار كۆرىدۇ، ئۇ بۇ. ئەمدى ھېچكىم بولمىسا، مەسىلەن، خىتاي ئەلچىخانىسىنى ھازىر ئامېرىكىدا بىر چەت بىر يەرگە ئاپىرىۋالدى. نېمىشقا؟ شۇنداق مۇھىم بىر كوچىدا-دە، ئەسلىدە. مەن شۇ رادىيودا ئىشلەۋاتقان ۋاقىتلىرىمدا، ئەركىن ئاسىيا رادىيوسىدا مۇخبىر بولۇپ، مەن 98، 99-يىللىرى ئىشلىگەن، رادىيو يېڭى قۇرۇلغاندا. كوچىنىڭ ئوتتۇرىسىدا ئىدى. شۇنداق ياخشى بىر يەرنى ئالغان بولا ئەسلىدە، ۋاشىنگتوندا. ئۇ ياق بۇ ياققا ئۆتكەن بىر ئاساسلىق يولدا ئىدى. بۇنى ھازىر ئارقا كوچىغا بىر يەرگە ئەكىرىپ كەتتى. نېمىشقا؟ ھېلى ئۇيغۇرلار، ھېلى تىبەتلىكلەر، ھېلى تەيۋەنلىكلەر، ھېلى يەنە باشقا يەرلىكلەر ئالدىغا كېلىپ نامايىش قىلىپ يۈزىنى تۆككەچكە. ئىستانبۇلدىمۇ شۇ بۇرۇنقى مەيداننىڭ نېمىسىنى چىقىۋالدى ھازىر بىر بۇلۇڭغا. نېمىشقا؟ ئاشۇ نامايىشتىن راھەتسىز بولۇپ. توغرا. ئەمدى بۇنى ئۆزىمىزنىڭ خەلقىمىز ئاشۇنداق ھەر تۈرلۈك، مۇنداقچە قارىشىڭىز شۇ خىتاينىڭكى ئارزۇسى شۇ. ئۇنى شۇ خىتاينىڭكى ھەر تۈرلۈك زۇۋانلىرى بىلەن ئۇ ياق بۇ ياققا ئەكېتىپ بارىدۇ. ئاناندىن كېيىن مانا بىز ئۆتكەن يىلى ئابلىكىم بىلەن بىز 10 نەچچە دۆلەتلەرگە باردۇق. ئۇ يەردىكى ھەر دۆلەتلەردە ئامېرىكا ئەلچىخانىلىرى بىزنىڭكى ساھىبخانلىقىمىزنى قىلىپ كۆرۈشۈپ، سۆزلىشىپ قىلدى. ئۇلار بىلەن پاراڭلاشقان ۋاقتىمىزدىمۇ دەيدىغىنى، خالىمايدۇ. ئەلچىخانىسىنىڭ ئالدىغا كېلىپ نامايىش قىلىشىنى ياكى رەھمەت ئېيتىشىنى بايرىقىنى ھېچكىم خالىمايدۇ. چۈنكى بۇلارمۇ دەيدۇ، باشقىلارنىڭ ئالدىدا بۇ بىر ئۇقۇشماسلىق بېرىشى مۇمكىن. ھازىرقى بولۇپمۇ ئامېرىكىنى نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلىرى، بۇ ئامېرىكا مۇسۇلمانلارغا قارشى ئاقىۋاتىدۇ، ماقىۋاتىدۇ دەۋاتقان ۋاقتىدا بىزنىڭكى كۆك بايرىقىمىزدا بىزنىڭ ئاي بىلەن يۇلتۇز بار. بىز ئۇ يەرگە كېلىپ، ۋاي ئامېرىكا رەھمەت، ئامېرىكا ساڭا رەھمەت دەپ ئەلچىخانىسىنىڭ ئالدىدا نامايىش قىلىپ يىغىلىپ تۇرساق، ئۇلار راھەتسىز بولىدۇ. ئەلچىخانىدىكىلەر شۇ نەرسىنىمۇ دېدى، ئەمەلىيەتتە بۇ سۆزلەنگەن نەرسە. ئەمدى مۇشۇنداق بىر ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. ئابلىكىم دېگەندەك، بۇنىڭ ھەممىسى بىزنىڭ مىللىتىمىز قىلىۋاتقان ئىش ئەمەس. فېيسبۇكتا نۇرغۇنلىغان ئىسىمسىز ھېلىقى نېمىلەر بار، ئاككاونتلار، نېمە دەپ، ھېسابلار بار. ئىسمى مۇھەممەد، ئايشە، سۈمەييە، ھەر تۈرلۈك بىزنىڭ ئۇيغۇرچە، مۇسۇلمانچە ئىسىملار. ئەمما شۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇرلارمۇ؟ خوش. شۇنىڭغا ئەمدى بۇ نەرسىلەردە ناھايىتى ئېھتىياتچان بولۇشىمىز لازىم. بىزنىڭ ھېچكىمدىن ئاغرىنىدىغان، خاپا بولىدىغان، ئۇ نېمە قاقىدىغان، تىللايدىغان ھەققىمىز يوق. بىز ئۇلارغا بىزنىڭ ۋەتىنىمىزدە زۇلۇم بولۇۋاتىدۇ. بىزنىڭ مىللىتىمىز ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ۋەتىنىمىزنى خىتاي ئىشغال قىلىۋالدى. سەن بىزنىڭ دىنىي ۋە بىزنىڭكى تۈركىي قېرىنداشلىرىمىز بولۇشى بىلەن، مەيلى ئورتا ئازىيادا بولسۇن، مەيلى مالايشىيا، ئىندونېزىيە، مەيلى باشقا مۇسۇلمان دۆلەتلىرىدە بولسۇن، دىنىڭغا ئىگە چىق. بىزگە كەلگەن نەرسە، بىزنىڭ بۈگۈنىمىز سىلەرنىڭ ئەتەڭلار بولۇپ قالمىسۇن دېگەن نەرسىلەرنى بىلدۈرۈش، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئەمما بىز بېرىپ ئۇلارغا ئانى قىلمىدىڭ، مانى قىلمىدىڭ دەپ رەنجىيدىغانغا ھەققىمىز يوق. ئابلىكىم دەپ ئۆتكەنگە ئوخشاش، خىتاينىڭكى ئىشلىتىۋاتقان تەشۋىقاتلىرى ۋە خىتاينىڭ سېتىۋالغان ئاۋازلىرى بىلەن بۇلار يالغۇز ئۇ خىتاينىڭ ئۆزىنىڭ ئادىمىنىلا ئىشلەتمەيۋاتىدۇ شۇنچە پۇل بىلەن. ھەر يەردىن شۇ يەرنىڭ يەرلىك ئادەملىرىنى سېتىۋاپ بارىدۇ. ئوقۇغان سكالېرلىرى دەيمىز، ئاشۇنداق ھېلىقى تەتقىقات مەركەزلىرى بولغان، سۆز ساھىبى بولغان، مەتبۇئاتلىرى بولغان نۇرغۇن مۇھىم ئادەملىرىنى سېتىۋاپ بارىدۇ. نەچچە ۋاقىتتىن بېرى بۇلارغا، نېمە، خىتاي ھۆكۈمىتى شۇنداق مۇھىم ئادەملەرگە ھەر دۆلەتلەردە ياتىرىم ياتىرىپ، ئۇلارغا پۇل بېرىپ، ئۇلارنىڭ تەتقىقات تېمىلىرىنى قوللاپ، بېقىپ كەلگەن بولسا، ئەمدى بۈگۈن بۇلارنى ئويغاتتى. ئۇيغۇرلارغا قارشى، دۇنيا جامائەتچىلىكىگە قارشى، غەربنىڭكى خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بارغان جىنايەتلىرىگە قارشى قىلىۋاتقان ھەرىكەتلىرىگە قارشى، يەنى بىزنى يالغانچى قىلىش ئۈچۈن شۇنداق ئادەملەرنى ئويغاتتى بۈگۈن. توغرا. شۇنداق ئىكەن، ئەمدى بىزنىڭكى ۋەزىپىمىز ئۇلاردىن ئۇ خىتاينىڭكى ئويلىغان، خىتاينىڭ بىزنى چۈشۈرمەكچى بولغان ئورىكىگە چۈشۈش ئەمەس. ناھايىتى ئەقىل پاراسەت بىلەن، دىپلوماتىيە بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن بىز بىرلىكتە ئۇلارغا ئاڭلىتىپ، مۇسۇلمان ئۆلكىلىرىنى، بىزگە ياردەم قىلىدىغان ھەر قانداق بىر دۆلەت بىلەن بىز، مەيلى غەرب، مەيلى مۇسۇلمان دۆلەتلىرى بىرلىكتە ئىش قىلىشىمىز لازىم. سىز مۇشۇ جاۋابىڭىزدىن، سىز تىلغا ئېلىپ ئۆتكەن تېمىدىن يولغا چىقىپ تۇرۇپ، يەنە شۇ نەرسە كاللامغا كەلدى، مۇشۇ. بۇ دەۋاتقانلار، سىز دەۋاتقان تىرناق ئىچىدىكىلەر مۇشۇ خىتاي كونسۇلىغا چىقىش ئارقىلىق خىتاينىڭكى خەلقئارا سەھنىدە ئۇيغۇرلارنىڭ دەۋاسىنى، ئۇيغۇرلارنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى، بۇ بىزنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشى دېيىشىگە سەۋەب بولۇۋاتىدۇ دېگەن نەرسىنى ئوتتۇرىغا قويىسىز. سىز قانداق قارايسىز بۇنىڭغا؟ خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ زېمىنىدەك 1.8 مىليارد كىلومېتىر بولغان بىر زېمىننى بېسىۋېلىپ تۇرۇپ، شۇ مىللەتنى بۈگۈنكى كۈنگە كەلگەن چاغدا ئىرقىي قىرغىنچىلىق ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان مۇنداق بىر شارائىتتا بۇ خىتاينىڭ ئىچكى مەسىلىسى ئەمەس. ئەمدى شۇلارغا مېنىڭ سوئالىم، بىز ئا دۆلەتكە بېرىپ ئالدىدا مۇنداق قىلىشىمىز كېرەك، مۇنداق، باشقا دۆلەتلەرنىڭ ئالدىغا رەھمەت ئېيتىشىمىز كېرەك ياكى نارازىلىق بىلدۈرۈشىمىز كېرەك دەۋاتقانلار، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇلارنىڭكى بۇنىڭغا، بىزنىڭ دۆلەتنىڭ ئىچكى مۇئامىلىمىز، بىز خىتاي بىلەن ئىچكى بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى ھېلىقى كېلىشكەن، بىزنىڭ ئورتاق نېمىمىز بار، كېلىشىمىمىز بار. بۇنىڭغا سەن ھېچنېمە دېيەلمەيسەن دېسە، ئۇنىڭغا نېمە دەيمىز؟ ئەمدى بۇنىڭدا مەن، مانا مېنىڭكى كاللامغا ھەممە نەرسە ھازىر ئىنگلىزچە كەۋېلىپ، مانا ئۇيغۇرچىغا ئۇنى مۇۋاپىق چۈشەندۈرەلمەيۋاتىمەن. دېمەكچى بولغىنىم، خىتاينىڭ ئىچكى مەسىلىسى ئەمەسلىكىنى بىز شۇ خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىغا بېرىپ، بايراقلىرىمىزنى كۆتۈرۈش ئارقىلىق، شەرقىي تۈركىستان ياشىسۇن، ئۇيغۇرلارغا ئەركىنلىك دەپ، ئاشۇلارنىڭ ئالدىدا جاراڭلىق ئاۋازلىرىمىز بىلەن شوئار توۋلاش، نامايىش قىلىش ئارقىلىق، بۇ بىز خىتاينىڭ ئىچىدىكى، بىز شۇنىڭغا رازى بولۇپ بەرگەن ئاپتونومىيەسىگە ياكى بولمىسا مۇشۇ خىتايدىكى مانچە مىللەتنىڭ بىرسى دېگىنىگە بىز رازى بولۇپ ياشاۋاتقان خەلق ئەمەس دېگەننى بىلدۈرۈش قانداق قىلىپ بۇ خىتاينىڭ ئىچكى مەسىلىسى بولىدۇ؟ خوش. توغرا. ئەمدى ئاخىرىدا شۇنىمۇ سوراپ ئۆتۈپ كېتەي، ئەمدى سىزنىڭ ھەدىڭىزنىڭ مەسىلىسىمۇ ئاخىرقى كۈنلەردە جىق، سىزمۇ ھەممە يەردە گۇۋاھلىق بەردىڭىز. گۈلشەن ئابباس خانىمنىڭكى باشقا بىر مەلۇمات يېقىندا ئېرىشتىڭىزمۇ؟ قانداق، مەسىلەن، بىرەر مەلۇماتىڭىز بارمۇ؟ ھەدەم 8-ئاي، ھەدەم 2010، 98-يىلى 9-ئايدا، سېنتەبىردە قاچۇرۇلغاندىن كېيىن، تۇتۇپ كېتىلگەندىن كېيىن، تا 2020-يىلى 6-ئايدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مۇخبىرى شۆھرەت ھوشۇر ئەپەندىم قايتا-قايتا، قايتا-قايتا تىرىشچانلىقلار بىلەن بىر ئۇچۇرغا ئېرىشتى. ئۇ بولسىمۇ مېنىڭ ھەدەمنىڭ پەقەت تۇتقۇن قىلىنغانلىقىنى بۇرۇن ئىشلىگەن دوختۇرخانىدىكى بىر، ئەشەدە بىر ئىشلىگەن بىر خىزمەتچىنىڭ ئاغزىدىن گۈلشەن ئابباس تۇتقۇن قىلىنغان دېگەن بىر ئۇچۇر چىقتى. شۇنىڭدىن باشقا نەدە، ھاياتمۇ، نېمە ئۈچۈن تۇتۇلدى؟ ئەمدى ئەلۋەتتە مېنىڭكى سۆزلەپ ئالتە كۈندىن كېيىن ئەمدى مەن شۇنىڭغا مۇناسىۋەتلەشتۈرۈپ سۆزلەۋاتىمەن. ئەمما ئەمدى بىزنىڭ ھازىرغىچە پۈتۈن قىلىۋاتقان تىرىشچانلىقلىرىمىزغا رەغمەن، ئەمدى ھازىرغىچە ھەدەمنىڭ بىر ھېچقانداق ئېنىق ئۇچۇرى يوق. بىراق مېنىڭ ھەدەمنىڭ تۇتۇلۇپ كەتكەنلىك سەۋەبىدىن مەيلى مەتبۇئاتلاردا بولسۇن، مەيلى ھەر تۈرلۈك يەرلىك تەشكىلاتلار، ھەر بىر دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭكى جامائەت نېمىسى، ھازىر ئەمدى كىشىلەر بىلگەنسېرى تېخىمۇ بۇنىڭغا قىزىقىپ، ھەر تۈرلۈك ئاشۇنداق سۆزلەيدىغان پانېللار دەيمىز، ھەر تۈرلۈك ئەمدى نېمىلەر بىلەن، ھېلىقى مۇنبەرلەر بىلەن بۇ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى ئاڭلىتىۋاتىدۇ. شۇڭا ئەمدى ھەدەمنىڭ ئەشەدە تۇتۇلۇپ تۇرغانلىق سەۋەبى بىلەن بېرىلگەن ھەر بىر پۇرسەتتە مىللىتىمىزنىڭ بېشىغا كەلگەن دەرد-ئەلەملەرنى، ھازىرقى خىتاينىڭ قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى سۆزلەۋاتىمىز. مەيلى ھۆكۈمەتلەردە بولسۇن، مەيلى ئەمدى مۇنداق يەرلىك نېمە، NGOلار دەيمىز، ھۆكۈمەتسىز تەشكىلاتلار بولسۇن، ھەممە يەردە ئوتتۇرىغا چىقىپ، بۇ پۇرسەتنى ياخشى دەيەرلەندۈرۈۋاتىمىز دەپ ئويلايمەن. ئەمدى بۇنىڭ بىلەن مېنىڭ شۇ كۆرسىتىۋاتقان تىرىشچانلىقلىرىم بىلەن ئاللا ئەمدى ھەدەمنى ساق-سالامەت، ئامان-ئېسەن، ئەمدى ساق-سالامەت چىقىشىغا ناسىپ بولا. بۇ مېنىڭ يالغۇز مېنىڭ بېشىمغا كەلگەن، مېنىڭ ھەدەمنىڭلا ئىشى ئەمەس. ماڭا ئوخشاش مىليونلىغان ھەممىمىزنىڭ بېشىمىزدىكى ئوخشاش بولۇۋاتقان ۋەقە بۇ. ئەمدى شۇ بىزنىڭكى ھەممىمىزنىڭكى ئەركىنلىكى ئاخىرغا كەلگەن چاغدا شۇ خىتاينىڭكى گۇمران بولۇشى بىلەن ئەركىنلىككە، ۋەتىنىمىزنىڭ ئىستىقلالىنى قايتۇرۇپ ئېلىشىمىز بىلەن بولىدۇ دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. سىزنىڭ بىر گېپىڭىز بارمۇ ياكى؟ مېنىڭ بىر گېپىم بار، خوش. سوئالىم بولمىسا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، ۋاقتىمىزمۇ توشۇپ قالدى. 250تىن كۆپ نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ قېرىنداشلىرىمىز، نەچچە مىڭلىغان كىشى كىرىپ چىقىپ دېگەندەك بوپتۇ. بىر نەرسە، مۇشۇ سىزنىڭ گۇۋاھلىق مەسىلىسىدىن يەنە شۇ مېنى نەچچە كۈندىن بۇيان راھەتسىز قىلىۋاتقان بىر ئىشلار، مەسىلەن، مۇشۇ بولۇپمۇ گۇرۇپپىلاردا پاراڭلىشىلىۋاتقان بىر مەسىلە. مۇشۇ مەيلى قۇرۇلتاي بولسۇن، مۇشۇ گۇۋاھلىق بېرىش مەسىلە، ئەدلىيە ئىشلىرىمۇ داۋام قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئەنگلىيەدە ئالدىمىزدىكى ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ ئىشى. مەيلى سىز بولسۇن ياكى گۇۋاھلىق بېرىش ئۈچۈن يىغىلغان خەلقنىڭكى ئامېرىكىدا، مەسىلەن، خۇسۇسەن ئامېرىكىنىڭ ئۈستىدىن بولۇۋاتىدۇ بۇ گەپ. مەسىلەن، يىغىلغان بىرسى ئائىلىسىدىكى بەش كىشى ھەققىدە گۇۋاھلىق بەرگەن بولسا، بۇ يوقاپ كەتكەن ئادەمنى ئىزدەپ بۇ ئۇچۇرنى، مېنىڭ پالان، شۇ، شۇ شەخس يوق دېگەن بولسىڭىز، بۇنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىگە ھەم ئوخشاش بىر نۇسخىنى خىتاي كونسۇلىغا سۈرۈشتە قىلغان شەكىلدە يوللايدۇ دېگەن بىر گەپ چىقتى ئەمدى. كىم يوللايدىكەن خىتاي كونسۇلىغا؟ مەسىلەن، قۇرۇلتاي بولسۇن ياكى مۇشۇ ئۇچۇرلارنى يىغىۋاتقان تەشكىلاتلار مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ ئوتتۇرىغا چىقىپ، بايا بىر توپلا توپ بولۇۋاتىدۇ، تارقىلىۋاتىدۇ. بۇنى بىرىنچى ئېغىزدىن ئاڭلىسام، بۇ تاشقى ئىشلارغا مەسىلەن مەلۇمات بەرگەندىن سىرت، خىتاي كونسۇلىدىن سۈرۈشتە قىلىش ئۈچۈن بولسىمۇ، پالان مېنىڭ تۇغقىنىمنى دېيىش نىيىتى ئۈچۈن بولسىمۇ، مۇشۇنداق بىر ئىشلار بولامدۇ يەنى؟ مېنىڭ ئۇنىڭدىن خەۋىرىم يوقكەن، كىم جاۋاب بەرسۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا نىسبەتەن، ۋاكالىتەن. ئەمدى بۇ خەۋىرىڭىز بولغىنىدەك، بىزنىڭكى دوكتور ئەركىن ئەكرەم ئىستراتېگىك ئالىمىمىز داۋاملىق دەۋاتىدۇ. بىزنىڭ ئۈچ باسقۇچلۇق پىلانىمىز باتتى. بىرىنچى باسقۇچ تۈگىدى، ئىككىنچى باسقۇچتا. يەنى بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارا قانۇنلارغا باغلاپ، بۇ خەلقئارادا داۋام قىلىدىغان، يەنى ھەل بولغانغا قەدەر تۇرىدىغان بىر مەسىلىگە ئايلاندۇرۇش باسقۇچىغا ئۆتتۇق دەپ، بۇنى ھەر سورۇندا سۆزلەۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە بۇ تەشكىلاتلار بىرلىكى ھەممەيلەن قولىدىن كېلىشىچە تىرىشىپ، مانا بۇ يېقىندا ئەنگلىيەدە بۇ مەھكىمە كوللېگىيەسى قۇرۇلدى. ۋە بۇنىڭ ئىقتىسادىي ۋە بۇنىڭكى ماتېرىيال ئىسپاتلار توپلىنىۋاتىدۇ. ئەمدى قىزىق بىر، مەسىلەن، بەزى ۋاقىتلاردىچۇ بىر قىزىق بىر ئىشلارمۇ بولىدۇ بۇ دۇنيادا. مەن دەيمەن، شەرقىي تۈركىستاندا بۇ قەدەر ئىنسانلار لاگېرغا سولىۋالغان ۋاقتىدا، مەسىلەن، مەن شەخسەن كوچىغا چىقىپ كەتتىم. مەن ئۇخلىيالمىدىم. چۈنكى مېنىڭ ئانام، دادام، ئۇرۇق-تۇغقانلىرىم، قېرىنداشلىرىم يوق. ھاياتمۇ، ئەمەسمۇ بىلمەيمەن. شۇنىڭدىن بېرى بىز پۈتۈن ئىمكانىيىتىمىز، ئۆيدە بېقىۋاتقان بالىلىرىمىز بىلەن نېمىمىز بولماستىن بوشقا چىقىپ كەتتۇق. مەن بۇنى مىننەت قىلىپ دېمەيۋاتىمەن. ئەگەر بىز پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار مۇشۇ زۇلۇمغا قارشى تۇرۇپ، ئەلچىخانىلار بولامدۇ، دۆلەت نېمىلىرى بولامدۇ، بۇنى بىر بىللە چىقارغان بولساق، بەلكى بۇنىڭ نەتىجىسى باشقا بولاتتى. ئەمدى بۈگۈن قوپاپ، بۇنىڭغا بىر دەلىل ئىسپات لازىم بولۇۋاتىدۇ. بۇ دەلىل ئىسپاتنى بىز مەھكىمىگە يوللايمىز دېسەك، بىخەتەرلىك مەسىلىسى دەۋاتىدۇ. مەن سىزگە شۇنى دەپ بېرەيمۇ؟ دۇنيادا بىخەتەرلىك مەسىلە ئىنتايىن مۇھىم مەسىلە، توغرا. ئەمما ئامېرىكىنىڭ، بىز ئامېرىكىدا ياشاۋاتىمىز، ئامېرىكىنىڭ CIAسىدا ئىشلىگەنلەرنىڭ تىزىملىكى، دۆلەتتە ئىشلىگەنلەرنىڭ تىزىملىكى ئوغرىلىپ كېتىلدى. ئامېرىكىدەك بىر دۆلەتنىڭ. يەنى بۇ يەردە، نېمە دەيمىز، بۇ نەرسە ھېچ بىر قاچان يوقاپ كەتمەيدۇ دەيدىغان ھېچكىمنىڭ گارانتىيىسىمۇ يوق. گارانتىيىسىمۇ يوق. دۆلەتلەردىن بولمايۋاتىدۇچۇ بۇ. ئەمما بىز بۇنى تىزىملاش ئارقىلىق نېمە مەقسەتكە يېتىمىز دېسەك، مىللەتنىڭكى يوقاپ كەتمەسلىكىگە يېتىمىز. ئاتا-ئانىمىزنىڭ ھايات قېلىشىغا يېتىمىز. بۇنىڭ ئۈچۈن ۋاتساپ گۇرۇپپىلىرىدا بولسۇن، باشقا يەردە بولسۇن، قېرىنداشلارنىڭ ئەلۋەتتە سوئال سوراش ھەققى بار. تەشكىلاتلارنىڭمۇ ۋاقتىدا، ۋاقتىدا چىقىپ، بۇ قېرىنداشلىرىمىزغا جاۋاب بېرىش مەجبۇرىيىتىمىز بار. مەسىلەن، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يىغقان ماتېرىياللارنى ئەلۋەتتە بىز بۇ مەھكىمىگە يوللايمىز. بۇ مەھكىمە بىردىن، بىردىن، بىردىن قاراپ چىقىپ، دەلىل ئىسپاتلارغا قاراپ بىر ھۆكۈم چىقىرىدۇ. ئەگەر بۇ بىر ھۆكۈم چىقسا، قولىمىزدا بۇنداق نەرسە بولىدۇ. ھە، مانا، شەرقىي تۈركىستاندىكى مەسىلە قەتلىئام دېگەندىن كېيىن بۇ بىر سىياسىي ئاتالغۇ. بۇ قەتلىئام بولغان دۆلەتتە ئۇنىڭغا ئەگىشىپ بولىدىغان نۇرغۇن ئىشلار بار. ئۇ كېلىدۇ ئىككىنچى قەدەمدە، يەنە بىر قەدەمدە. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەقتە سىزنىڭكى، مېنىڭكى تەكلىپىم سىزگە، مۇشۇ خۇسۇستا بىر پروگرامما قىلىڭ. بۇ توغرۇلۇق بەختىيار ئۆمەر ئەپەندىم نورۋېگىيەدە بۇ ئەدلىيە ئىشىغا مەسئۇل بولۇۋاتىدۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەسئۇللىرى بار. بۇنى قىلىۋاتقانلار خەلقىمىزگە جاۋابىنى بەرسۇن، چۈشەندۈرسۇن. ئەمما بىزمۇ شۇنى تەشكىلاتلار بولۇش سۈپىتىمىز بىلەن، بۇ ئىشنى قىلغانلار بولۇش سۈپىتىمىز بىلەن ھەم ئۆزىمىزنىمۇ ئالدىماسلىقىمىز كېرەك، ھەم خەلقىمىزنىمۇ ئالدىماسلىق كېرەك. بولغان مەسىلىنى خەلقىمىزگە چۈشەندۈرۈشىمىز كېرەك. ئەمما ئەلۋەتتە چۈشەنمەيدىغانلار بولامدۇ؟ چوقۇم بولىدۇ چۈشەنمەيدىغانلار. ئۇلارنىڭ ۋەزىپىسى چۈشەنمەسلىك. ئۇلار كۆر دېسەڭ كۆرمەيدۇ، ئاڭلا دېسەڭ ئاڭلىمايدۇ. ئۇنىڭ ۋەزىپىسى شۇ. ئەمما بەزى ئىنسانلىرىمىز ئەلۋەتتە ئويلايدۇ، ئەنسىرەيدۇ، ئەندىشە قىلىدۇ. ئۇلارغا بولغان، ئۇلار مۇشۇ ئارقىلىق قانداق بىر ئىشقا يېتىدىغان، قانداق بىر ساۋاب ئالىدىغان ياكى قانداق بىر نەتىجىگە ئېرىشىدىغاننى چۈشەندۈرۈشىمىز كېرەك، ئىشلىشىمىز كېرەك. ئۇ بىر مانا قىلساڭ مۇنداق بولىدۇ دېگەن بىلەن دۇنيادا ئىش بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى، مېنىڭكى تەكلىپىم، ئۆم بولۇشىمىز كېرەك ۋە بىرگە تەشكىللىنىشىمىز كېرەك. شىمدى ھازىر مەسىلەن بۇ دۇنيادا قوشنىدارچىلىق بۇرۇن ماساپە بىلەن بولغان بولسا، ھازىر ئېتىقاد بىلەن، پىكىر بىرلىكى بىلەن، كۆڭۈل بىرلىكى بىلەن، ئالاقە بىلەن بولدى. مەسىلەن، بىز نۇرغۇن قېرىنداشلىرىمىز مۇشۇ يەردە ئوخشاش پىكىردە، بىز ئامېرىكىدا بولساقمۇ، ھەر كۈنى دېگەندەك ئالاقىلىشىۋاتىمىز، قىلغان ئىشلاردىن خەۋىرىمىز بولىمىز. يەنى ھەقىقىي مەنادا بىر مەھەللە ياكى بىر قوشنا ياكى بىر دۆلەت نېمىمىز بولۇۋاتىدۇ، بىزنىڭ ئۇيغۇرلار پايدىلىنىۋاتىمىز. بۇنىڭدىن داۋاملىق قېرىنداشلىرىمىزنىڭ ئەگەر بۇنىڭدا ئەندىشىسى بولسا، ۋاقتى سائىتىدە مەسئۇللىرىمىز جاۋاب بېرىپ، ئۇ ئۇنداق دەيدۇ دېمەستىن، ئاۋۋال دېيىشىمىز كېرەك، چۈشەندۈرۈشىمىز كېرەك. بىر قېتىم، ئىككى قېتىم، ئۈچ قېتىم چۈشەندۈرۈشىمىز كېرەك. چۈشەندۈرۈش تەشكىلاتلارنىڭ مەسئۇلى. ۋە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا شۇنى دەيمىز، مىجەزىڭلار كېلىشىدىغان. بىزدە تەشكىلاتلارغا خۇدايىم شۇنداق بەرىكەت بەردىكى، تەشكىلاتلىرىمىز جىق. مۇشۇ تەشكىلاتلارنى ياشىتايلى. مىجەزىڭلار چىقىشىدىغان، خۇلقۇڭلار كېلىشىدىغان، يول بىللە ئىشلىيەلەيدىغان. شۇنداق ئاللا تائالا بىزنى ھەر خىل ياراتقان، شۇنداق بىرلىشىپ ئىش قىلايلى. خۇددى نامازنى بىر ئىمامغا ئەگىشىپ ئوقۇغىنىمىزغا ئوخشاش، بىرلىشىپ ئىشلىسەك، بىز نەتىجىگە ئېرىشىمىز. ئەمما يالغۇزچە ئۇ بولىدۇ. ئەمما بىرلىشىپ ئىشلەتكەندەك نەتىجىسى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى ھېلىقى تەشكىللىنىشكە، مەۋجۇت بار تەشكىلاتلار بىلەن بىللە ئۆتۈشكە. بۇنىڭ ئىككى تۈرلۈك پايدىسى بولىدۇ. بىرىنچىدىن، ئۆزىمىز ساغلام بولىمىز، تەن سالامىتىمىز ياخشى بولىدۇ، كەيپىياتىمىز ياخشى بولىدۇ. دەردىمىزنى ئاڭلايدىغان، بۇ ئىشقا ئورتاق بولىدىغان بىر قېرىنداشلىرىمىز بولىمىز. بۇنىڭ ھۇزۇر-ھالاۋىتى بىلەن ياشايمىز. يەنە بىرى، مىللىتىمىزغا، دىنىمىزغا، خەلقىمىزگە خىزمەت قىلغان بولىمىز. يەنى بۇ ئۇلۇغ بىر ئىش. شۇنىڭ ئۈچۈن مەن ھېچ بىر قاچان بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر دۇنيا ئۇيغۇرغا قېتىلىڭلار دېگەن بىر چاقىرىقنى مەن بۇدا رەئىسىمىز قىلمىدى. رەئىسىمىزنىڭ 2017-يىلى دولقۇن ئىسانىڭكى ۋەزىپە ئالغان ۋاقتىدا سۆزلىگەن بىر نەرسە بار. مەن شەرقىي تۈركىستان خەلقىمنىڭ ھەممىسىنىڭ خىزمەت قىلىشىنى تەلەپ قىلىمەن. بۇ بىرسى ئۈچۈن بىرسى قىلىپ بېرىدىغان خىزمەت ئەمەس، دېگەن بىر سۆزى بار. شۇنىمۇ تەكرارلاشتا زۆرۈر بار دەپ قارايمەن. كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭلار ئۈچۈن ناھايىتى ياخشى مەلۇمات بەردىڭلار. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. قىممەتلىك ئىككى مېھمىنىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش مۇپەتتىشى، ھۆرمەتلىك ئابدۇلھېكىم ئىدرىس ئەپەندىم، شۇنداقلا ئۇيغۇر ھەرىكىتى رەئىسى روشەن ئابباس خانىم بىز بىلەن بىرگە ئىدى. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئاللاھقا ئامانەت قىلىمىز سىلەرنى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھ.